ሰላም ሰላም ተኸታተልትና ከመይ ቀኒኹም እንኳዕ ብድሓን መጻእኩም ኣይ ቲንክ ሓንሳብ መከባቢ 2-3 ደቂቕ ክንጽበዮም መደብ ናይ ሎሚ መደብና ከመይ ጌርና ንደቅና ኢንቨስት ንገብረሎም ዝብል ትምህርቲ ሓሳባት ክንወሃብ ኢና ድምፂ ይስማዕ ኣሎን ኣይስማዕን ግን ወይ ሓደ ሓደ ኢልኩም ወይ ይስማዕ ኣሎ ኢልኩም ፃሓፍለይ ይስማዕ እንተሃልዩ ስክሪን ከዓ ይርአ እንተሃልዩ ስክሪን ከማን ሸር ገይረ ኣለኹ እታ ንእሽተይ ማለት እቲ ኣውትላይን ትብል እሺ ድምፂ ይስማዕ ኣሎ ደኸውን ቢኒ ቅድሚ ምጅማርና ቤነይ ሃተፍ ክብል ከይምሲ اوكي ثانك يو ريام ثانك يو سمرات موسى كلكم ثانك يو قاعد دحن مصاكم كا سكابي بوتا كم زلكم ميبي سكا صحف ابولي جس نشتي سئل حيزه كصنح مدلاو كان زبزح هاغرات تدالي له هندي ثانك يو كنفه I think زبزحنا كو يو اس اي جرماني انجلاند كندا اينا نخون غنابي ابي علينا تتصحف لي صبون يرو قدم حساب نجمر مالتي شيفيلد يونايتد عدنا انجلاند اوكي صبو ثانك يو ريام سويز صبو دنمارك نرويج سويسرلاند زبزحنا يوروبينا اوف كورس تجزيه كمان زبزح تمول افلط زلن ولا يوروب ناي انجلاند كباب زلناي اشي ميكي نرويج ودي مساوا نرويج صبو ويلكم بزحات نرويج علينا مالتي سكاندينيفيا سويدن يوكي اوكي صبو لورد ميرسي جرمن شور جرمون وخاتم بوزحات تخاتاتتنين so thank you بزقات ام خمسكنكم دلي اوكي بيني اي ثينك انجلاند يخذ لها انا انجلاند كو بزح ملو افلطو سلازلني should be fine صقم يله ناي زبزحه تنكال هاغرات ግን بزح ريسيرش خغبر نبعلو حدا خاطي زبزح غزيه زوسد لي ريسيرش نخغبر ازناي لومي ትምህርትና ወይ ዝበዝሐ ኤነርጂና ተይፅዓት ዝወዳእ ኣለይ ምክንያቱ ኣዝዩ ኣገዳሲ ምዃኑ ስለ ዝረዳእኒ ብዙሕ ግዜ ከኣጥፍዮ ኣለየ ብወሰን ብወገን ኦኬ ታንኪ ሰሚራ ሎንደን እየ ዘለኹ ኣነ ከመን ፅቡቕ በልጅም ኦኬ ታንኪ መሐመድ ዌልካም ጀርመኒ اوكي صبغ قلعه كسانت اشي اي ثينك 5 دقائق كمان غزي وسيدلكم كون خلي سكرين مولو بمولو شير كغبرو لكم مجمرا غن ماتوي احصر بله لكم سو زي فوتنا ميبي نتاعلكم سبسكرايب زي غبركم سبسكرايب كتغبرو سمي برهانه يبحال ابزي ناي فيدل فاينانس بحفشه بزعبا ستوك ماركت يكسب حجي تمرتي نهبو صنحنا بزح غنا لنا مس ገንዘብ ዝተሓዘት ቀዳማይ ዕላማናት ዝነበረ ናይ ስቶክ ማርኬት ከመይ ጌርና ብሓንሳብ ኮይና ማስተር ንገብሮ ብድሕሪኡ ከዓ ናብቲ ዝመጽ ዘሎ ምስ ፋይናንስ ዝተሓዘ ብዙሕ ትምህርትታት ስለ ዘለና ንዑኻ ከመይ ጌርና ንሽፍኖ ካብ ንገብሮ ብተወሳኺ ከምቲ ኣብ ዝበዝሐ ኣብ ዝሓለፈ ጽሒፈልኩም ዝነበርኩ ንዓና ዝሕግዙና ብዙሓት ሓዋት ከመን ኣለዉ ምስ ቁጠባ ኒውስ ከመሓላልፉልና ዝኽእሉን ካልእ ካብ ዝተፈላለዩ ቦታን ግን ካብ በዓል ጀርመኒ ወይ ስዊድን ኣብ ናይ ስቶክ ማርኬት ይኹን ፋይናንስ ብሓፈሻ ብዙሕ ዝገበርኩም ወይ ብዙሕ ኣፍልጦ ዘለኩም እንተሃልዮም ከዓ ኮንታክት ክትገብሩኒ ይምሕፀነኩም ብተወሳኺ ኣብ ፊደል ኣካዳሚ ሜቢ ዘይትፈልጦ ትኾንኩም ዝተፈላለየ ትምህርቲ ንህብ ኢና ሜን ቀንዲ ትምህርትና እኳ ኣብ ንኣሽቱ ዘተኮረ ኮይኑ ምክንያቱ ከም ናይ ሎሚ ትምህርትና ትሪእዎ ዘለኹም ነቲኦም ንኣሽቱ ወለዶ ዘሎ ከመይ ጌርና ቦታ ፀሪብናሎም ንፀንሕ ዝብል ዕላማ ሶ ብዙሓት ኣለኹም ኣብዚ ኣክቹሊ ደቅኹም ተምህሩ ዘለኹም ኣብ ናይ እንግሊሽ ትሕቲ 16 ዕድመ ናይ ትግርኛ ካብ 6 ዕድመ ንላዕሊ ዝመሃሩ ተምሃሮ እዮም ዝበዝሑ ተምሃሮና ብተወሳኺ ናይ ዓበይቲ እንግሊሽ ከዓ ንምህሪና ናይ ኣዳልት ሳክሰስ ፎርሙላ ብዶክተር ኣማኒኤል ዝወሃብ ከመይ ጌርካ ዕላማኻ ትፈልጥ ዝብል ትምህርቲ ናይ ኤዲቲንግ ናይ ኮምፒውተር ትምህርትካ ብተወሳኺ ንምህሪና ኣብዚ ዝመፅእ ዘሎ ሰሙናትካ ናይ እንግሊሽ ንዓበይቲ ኣዳልት
እንግሊሽ ንምህር ኣለና እቲ ዲስክሪፕሽን ክገድፈልኩም ይኽእል ናተይ ወሳብ እቲ ወሳብ ግን ሜይንሊ ንትምህርቲ ኢና ንጥቀመላ እምበር ናይ ፋይናንስ እንተኮይኑ ሕቶታት ብዙሕ መፃና ምስቲ ሕፅረት ግዜ ዘይክምለሰልኩም ይኽእል እየ ሶ ናብ ናይ ሎሚ ትምህርትና ሼር ክገበርኩም ፅቡቅ ገይረ ኦኬ ብምምፃእኩም ከዓ ደጊመ ከመስግን ይደሊ ኦኬ ሶ ስክሪን ሼር ክገበርኩም እየ መእተዊ ኣሕፅር ኣቢልና ጌርናኻ ኦኬ ኣብ ዝሓለፈ ስለምንታይ ንደቅና ኢንቨስት ክንገብረሎም ይግባአና ዝብል ኣሕፅር ኣቢላ ናይ ከባቢ 8-10 ደቂቕ ትኸውን እያ ትምህርቲ ሂበ ነይረ ወይ ሓሳባት ሓሊፈ ነይረ ፅሙቕ ናይ እዚኣ እያ ንመፃኢ ደቂ ኻይልካ ገንዘብ ምውፋር ኣብ ሂወቶም ነባሪ ብዝኸውን ወይ ከዓ ነባሪ ፅልዋ ክሕድር ዝኽእል ወሳኒ ቁጠባዊ ስጉምቲ ምዃኑ ሂብና ነርና ኣነ ባዕለይ ኣቦ ክልተ ቆልዑ እየ ሓደ ንእሽተይቲ ሓደ እኳ ሕጂ ዳርጋ ወርሒ ገይረ ኣብዚ ፖስት ገይረ ነይረ ንዕኦም ከመይ ገይረ ኢንቨስት ክገብረሎም ይኽእል ከምቲ በዓል ዋረን ባፈት ደቂ 11 ዓመት ዕድመ ጀሚሮም ኣብዚ ግዜ እዚ ቢልዮነራት ኮይኖም ዘለዉ ከመይ ጌርካ ካልእ መገድታት ኣለዉ ናይ ሃይማኖት ናይ ነብሶም ምህናፅ ብዙሕ መገድታት ኣለዉ እቲ ናተይ ሓላፍነት ኣብዚ ግዜ ዘሎ ከመይ ገይረ ብንእሽቶም ከሎ ኢንቨስት ገብረሎም ወፍሪ ገብረሎም ብድሕሪኡ ከዓ ናቶም ክኸውን እዩ ኦፍኮርስ እንዳተምሃርዎ ክፀንሖም ስለዚ እቲ ቀንዲ ዕላማ ወይ እቲ ምክንያታት እንታይ እዩ ቁጠባዊ ውሕስነት ንክገብረሎም ናይ ገንዘባዊ ትምህርቲ ንክንምህሮም ከዓ እቲ ዝዓበየ ማለት እዩ ደቂ 20 ምስ ኮኑ 100,000 ክንህቦም 1 ሚልዮን ክንህቦም ዘይኮነ እቲ ኣጠቃቅማ ገንዘብ ምሕደራ ገንዘብ ንቅድሚኦም እንዳተምሃርዎ ክኸዱ እዮም ናቶም ገንዘብ ምስ ተሪኦም ደቂ 10 ዓመት ምስ ኮኑ ያ ወዲ 1 ዓመት ከለካ ዝጀመርካዮ ኣብዚ ግዜ እዚ ከምዚ ገይሩ ከምዚ በፂሑ ሎ ወሊዱ ኢልካ ትምህርቲ እንዳሃብካዮም ክፀንሕ ከለካ ኣብቲ ዕድመ ምስ በፅሑ ኣብ ሕማቅ ክወድቁ ኣይክእሉን እዮም ምክንያቱ ኣጠቃቅማ ገንዘብ ኦልሬዲ ካብ ንእሽቶም ተበጊሶም ሒዞሞ ስለዚ ዝፀንሑ ኦፍኮርስ ዶክተር ኣማኑኤል ብዛዕባ ሃቢትስ ወይ ልምድታት ዝብል ትምህርቲ ምሂርና ነይሩ ዝኾነ ነገር ካብ ልምዲ እዩ ዝብገስ ስለዚ ናይ ትምህርቲ ናይ ገንዘብ ኣተሓሓዛ ልምዲ ሒዞም ተፀኒሖም 18-20 በፂሖም ብዙሕ ኣይፀግመናን ወይ ብዙሕ ኣይፀግሞምኒ ኦፍኮርስ ነባሪ ሃብቲ ንኸሃንፁ ቁጠባዊ ሓላፍነት ንክንምህሮም ክፋልናታት ትኸውን ኣላ ሳልሳይ ከዓ ዝኣክብ ናይ ገንዘብ ውርሻ ንዖም ንምምሕልላፍ ነቲ ዝመፅእ ዘሎ ጀነሬሽን ወለዶ ከዓ ፅቡቅ ፍልጠት ናይ ትምህርቲ ንምሃብን ብሉፅ ዝኾነ ገንዘብ ሒዝካ ብሉፅ ዝኾነ ቴክኖሎጂን ካልእ ነገራት ንኸተዋፍርኒ ቅድሚ ገንዘብ ክንምህሮም ዝግባአና ግን ብሩሕ ክህሉ ይኽእል እዩ ኦፍኮርስ ምስ ዲሲፕሊን ምስ ካልእ ዝተተሓሓዘ ሶ ናብዚ ክላስና ቅድሚ ምእታው ኩሉ ግዜ ከምቲ ንብሎ ዲስክሌመር ወይ ሓበሬታ ማለት እዩ ኩሉ ኣብዚ መደብ ነቕርቦ ንመምሃሪ እዩ ብፍላይ እዚ ናይ ሎሚ ትምህርቲ ብዙሕ ሪሰርች ገይረ ኣምፅዮ ኣለኹ ዝተፈላለየ ቦታ ዝተፈላለየ ሕጊ ስለ ዘለዎም ኢቭን ኣብ ኣሜሪካ ጥራይ ክንደይ ሃገራት ኣለዎ ነናቶም ሕጊ ኣለዎም ክንደይ ስቴትስ ማለት እየ ክንደይ ክፋላት ኣለዋ ነናቶም ሕጊ ኣለዎም ስለዚ ኣብ ኢንግላንድ ዘሎ ሕግን ኣብ ጀርመን ዘሎ ሕግን ኮምፕሊትሊ በበይኒ እዩ ኣብ ጀርመን ዘሎ ሕግን ኣብ ስዊድን ዘሎም ኮምፕሊትሊ በበይኒ እዩ ኢቭን ኣብ ሓንቲ ሃገር ኣብ ስዊዘርላንድ ክንሱ ካብ ሓንቲ ካንቶን ናብ ካልእ ካንቶን ነናቶም ጉጅለ ተማቒሎም ዘሎ ከምቲ ስቴትስ ዝበልናዮ ነናቶም ሕግታት ክህልዎም ይኽእል እዩ ስለዚ ብዓቕመይ ድያ ኣነ ሪሰርች ገይረ ኣምፅኦ ዘለኹ እምበር ኩሉ ብሙሉእ ሓበሬታ ከመሓላልፈልኩም ከምዘይክእል ኣቐዲሙ ክሕብረኩም ይደሊ ብተወሳኺ እንታይ ደኣ ሓበሬታ እዩ ዝኾኑ ዘሎ ንእሽተይ ጋይድ መምርሒ ክበኩም ናትኩም ሪሰርች ብምውሳኽ ብፍላይ መወዳእታ ክሪአኩም እየ ብኸመይ መገዲ ብሕፅር ዝበለ ሪሰርች ጌርኩም እቲ ዝለዓለ ውፅኢት ክትረኽቡ ትኽእሉ ንእሽተይ ናይ ቻት ጂፒቲ ትብል ሎሚ ኣነ ሪሰርች ንክገብር ዝተጠቀምኩላ እያ ከሪአኩም እየ ንስኻመን ሶ እዚ ናትኩም ፋይናንሻል ኣድቫይዘር ክትጥቀሙ ወይ ናትኩም ብዙሕ ሓበሬታ ወሲኽኩም ኢንቨስት ክትገብሩ ክምሕፀነኩም ይደሊ ሶ ናብቲ ኣውትላይን ክንጅምር እንታይና ኣብዛ መደብ እዚኣ ክንሽፍን ኣብዛ መደብ እዚኣ ንሽፍኖም መሰረታዊ ዝኾነ ወፍሪ እንታይ ምዃኑ እኳ ንፈልጦም ኢና እቲ ሪስክ ሪዋርድ ዝብል ኣሕፅር ኣቢለ ክበኩም እየ ንደቅና ዝኸውን ምርጫ ናይ ኢንቨስትመንት ወይ ከዓ ናይ ወፍሪ እንታይ ኣለና ሓፈሻዊ እዩ ዝኸመን ታክስ ምክንያቱ ብንእሽቶም ከለና ኢንቨስት ንገብረሎም ስለ ዘለና ድሕሪ 18-20 ምስ በፅሑ እንታይ ዓይነት ታክስ ክኸፍሉ እዮም ኣብ ግምት ክንእትዎ ኣለና ምክንያቱ ኢንቨስት ንገብረሎም ዘለና ንምንታይ እዩ ፅቡቅ ዝኾነ ውፅኢት ሪተርን ከምፅኡልና እዩ እሱ ስለ ዝኾነ ታክስ ብዙሕ ዝቁረፆ እንተሃልዩ ግን ብዙሕ ውፅኢት ኣይክህልዎን እዩ 1 ሚልዮን እንተምፂና ኣብነት 500,000 ትኸፍለሉ እንተኮይንካ እኹል ኣይኮነ እንታይ ደኣ ካብኡ ዝበለፀ ናይ ታክስ ኣድቫንቴጅ ዘለዎ ንኽትደሊ ምባል እዩ ኣሕፅር ኣቢለ ክበኩም እየ እቶም ቀንዲ ምስ ታክስ ዝተተሓዙ ወላ ናይ ዓበይትን ዓኹም ክጠቕመኩም እዩ ኤኒዌይ ዝናኣሽ ዳኢለ ኣለኹም ንኩሉ ሲሚላር ተመሳሳሊ ካንትሪ ስፔሲፊክ ኢንቨስትመንት ኦፕሽንስ ኣለዋ ወይ ከዓ ካብ ነፍሲ ወከፍ ሃገር ከዓ ነናቱ ዓይነት ምርጫታት ኣለዉ ከምቲ ኣቐዲመ ዝበልኮ
هاجر نب هاجر فلالي كاب ستيت ناب ستيت كا يفلالي جن انت عينت اوبشن نرجع لنا حسرا بيله هوكم مالتي ناتي حسابات إذا بزمر زلوا قديمة ترايزي كونه زبلة وسيد زبالكو نخلنا خطأكم زغل دحرزي country specific أو هاجرات مسابقهم تي investment options دحري أنا تي حسابات أنا زي مثلاً الزلوا من الرجال كوس خلكمه أمود داتها كم تقول حتى الملسن نايزي لو ما أنت تمرت زي كونه بنحف الشاوي ستوك ماركت حتى زلوا كمون كتحطوا ساقا ما يكلوني سو أحسرا بيله سو مقابله كجلس لكم كفتني تين نايلو من تقصن هاجرات بي اس اي أحسرا بيله خجمره أبزلواهم بي اس اي كندا يو كي سويدن جرماني هولاند سويز نرويج دنمارك بلاس بلجيوم تمرج أجرنا زبلز كستاي استرخدنا تزيد تجاجي كبابي جرمن يو كي نيركم على فوت زجوركم سو بمتن كأحسرا بيله نايزي أنزلوا مرج أتات كوباكم سو بإنفستمنت بيزكس ويكا بز مسرة تاوز بهاد ناي وفري كنجمرينا سلمن تاينا احنا نوفر Give me 1 second, sorry. اوكي سو سلمن تاينا احنا نوفر انفست نقبر كلنا كنت قدينا زبلنايو بزح وسيط نهرخ ريترن هات نخهنسلنا إذا خون زلو سو كي كونسبت سالونا انفست ويوفر نقبر كلنا إذا حسابات زيهم ينزف لنا كابسلنا بسد مالتي تقدماي ريسك كمي عينت ريسك يخاطو وسد اللي خايز وسنو تقدماي مالتي ስለዚህ እዚ ከዓ ብፍላይ ኣብዚ ግዜ ዘለናዮ ኢንቨስት ክትገብር ከለካ ሪስክ ኢኻ ትወስድ ዘለካ ኣነ ብውልቀይ ሜይቢ ማርኬት ክራሽ ክገብር እዩ ዝብል እምነት ኣለኒ ወይ ከዓ ንእሽተይ ክጎድል እዩ ከም ዝረኣናዮ እቲ ማለት ጥራይ 2% 3% ጎዲደን ነይሩ እንተ ዓበይቲ ኢንደክስስ ምዚ ኩነታት ስለዚ እቲ ሪስክ ንስኻ ትወስዶ ዘለካ ኣብ ግምት ከኣቱ ክኽእል ኣለዎ ዲፈረንት ወይ ከዓ ዝተፈላለየ ዓይነት ወፍሪ ከዓ ዝተፈላለየ ዓይነት ሌቨል ወይ ከዓ ደረጃ ናይ ሪስክ ኣለዎን ኣብ ባንክ ከተቐምጦ ከለካ ዘሎ ሪስክን ኣብ ተስላ ክትዋፍር ከለካ ዘሎ ሪስክን በበይኒ ኣብ ተስላ ክትዋፍር ከለካ ኣብ S&P 500 ክትዋፍር ከለካ ዘሎ ሪስክ ከዓ ይፈላለይ ስለዚ እቲ ሪስክ ዝበሃል ኣዝዩ ኣገዳሲ ቤዚክ ክንፈልጦ ክንሓስቦን ዝግባአና እዩ ኢንቨስትመንት ቅድሚ ምግባርና ማለት እዩ እቲ ሪስክ ክንሓስብ ከለና ኸ እንታይ ናብ ግምት ከነእትዎ ሪተርን እንታይ ሪተርን ዝበሃል ከናትና ውፅኢት ማለት እዩ ክሳራ ክኸውን ይኽእል መክሰብ ክኸውን ይኽእል ዝበዝሐ ግዜ ብሚእታዊት ዝግለፅ እዚ ከዓ ነቲ ገይን ወይ ከዓ ሎስ ዝበሃል ናይቲ ኢንቨስትመንት ሸሕ ኣዋፊርካ 100 ተኸሲብካ ንኣብነት 10% ከሲሩ ኣለኹ ክትብል ትኽእል ኢኻ 100 ተኸሲርካ 10 ሚእታዊት ከሲሩ ኣለኹ ክትብል ትኽእል ኢኻ እዚ ድሕራይ ክማን ገፀልኩም እየ ፅቡቅ ገይረ ክልተ ዓይነት እዩ ዘሎ realized gain ወይ ከዓ መክሰብ ምስ ሸጥካዮ ትረኽቦን ከሸጥካዮ ከለካ ኮለና ኣብነት ሽሕ ዝነበረት 100 እንተበፂሐ እንተዘይሸጥካያ ኣይከስብካን ኣለካ unrealized gain ዝበሃል of course ናይ እንግሊዝ ትምህርቲ ይኮነን ዝብሓፈሻ ግን እንታይ ንምባለ እንተዘይሸጥካዮ ክሳብ ሽዑ ወላ ሓንቲ መክሰብ ኣይረኸብካን ኣለካ ኢልካ ኢኻ ትሓስቦ ከሲርካ ተፀኒሕካ እንተዘይሸጥካዮ ልክዕ ከምኡ ክምለስ ይኽእል ማለት እዩ ሶ ሪተርን ዝበሃል ሃይ ሪተርን ጀነሬት ዝገብር ወይ ከዓ ዘምፅኣልካ ስቶክስ ሃይ ሪስክ ኣለዎ እዚ ኩሉ ግዜ ክንፈልጦ ግባአና ማለት እዩ ሶ እንታይ ክብለኩም ፀኒሐ ቀዲመ ኣብ ተስላ ክትዋፍር ከለኻን ኣብ ባንክ ክትቀምጦ ከለኻን ዘሎ ሪስክ በቢኒ ኣብ ባንክ ሪስክ ሎ ኦፍ ኮርስ ኣብ ተስላ ግን ዝዓበየ ሪስክ ኣለዎ ተስላ ከዓ ዝዓበየ ውፅኢት ኣለዎ ማለት ስለዚ ዝዓበየ ሪስክ ክትወስድ ከለካ ዝዓበየ ውፅኢት ኣለዎ ንቆልዑና ክንዋፍር ከለና ዲ ንነብስና ክንዋፍር ከለና ብዘይገድስ ንደቅና ከዓ ብብዝሒ ክንምህሮም ክነፍልጦም ግባአና ብፍላይ ደቂ 10 ዓመት ገለ እንተበፂሖም ማለት እዩ ዳይቨርሲፊኬሽን ምዝናቕ ኮይኑ ዝሓለፈ ከማን ገዲፅና ነርና just check ገበር ያ ዝሓለፈ ገዲፅና ነርና ምዝናቕ ማለት እዩ ሕጂ ናትካ ኢንቨስትመንት ኣብ ዝተፈላለየ ኣሰት ክላስስ ከተዛንቆ ከለካ ንኣብነት ገዛ ክትገዝእ ከለካ በቲ በትኸይድካ ከዓ ኣብ ቦንድስ ከተዋፍር ከለካ ኣብ ሳልሳይ ኣብ ሪል ስቴት ኣብ ስቶክ ማርኬት ኣብ ስቶክስ ከተዋፍር ከለካ እንታይ ተዛኒቑ ኣሎ ማለት ስቶክ ማርኬት ንኣብነት ክራሽ ተጋጢሞ ሪል ስቴት ክራሽ ተዘጋጢሞ ኣትሊስት ተዛኒቕልካ ኣሎ ቦንድስ ፅቡቅ ውፅኢት ከምፅእ ከሎ ስቶክ ማርኬት ዳውን ክኸውን ከለካ ድሓን ዝኾነ ውፅኢት ክህልወካ ክእል ምክንያቱ ተዛኒቑ ዘሎ ተወሳኺ ኣብ ተስላ ክትዋፍር ከለካ ናይ እንታይ ዓይነት ሴክተር ርኢኒ ኣለና ናይ ቁርብ ሪስክ ዝኾነ ዓይነት ሴክተር ወይ ናይ ቴክኖሎጂ ንበልዕ በዓል ኣፕል ማለት እዩ ኣብ በዓል ፔፕሲ ክትዋፍር ከለኻን ዘሎ በቤኒ ስለዚ ሓንቲ ካብቲ ክትመርፅ ከለካ እንታይ ኮይኑ ኣሎ ዳይቨርሲፋይ ኮይኑ ኣሎ ወይ ከዓ ተዛኒቑ ኣሎ ክንብሎ ንኽእል ኢና ራብዓይ ኣዝዩ ኣገዳሲ ዝኾነ ብፍላይ ምስ ታክስ ዝተተሓሓዘ
ኣብ እንግላንድ ብዙሕ የለን ኣብ ዝተፈላለዩ ሃገራት ኣብ በዓል ጀርመን US እንተኸድካ ሕጂ ልዕሊ ዓመት እንተፀኒሑ ሓንቲ ስቶክ ከሸጥካ ድሕሪ ዓመት ምስ ፀናሕካ ምስ ሸጥካያ ትኸፍሎ ታክስ ቀረፅ ማለት እዩ እዚ ግብሪ ቅድሚ እዩ ንኣብነት ሎም ገዚእ ድሕሪ ወርሒ ዝሸጣን ዝኸፍለሉ ታክስ በበይኑ እዩ ስለዚ ታይም ሆራይዘን ክንብል ከለና ከዓ እስኻ ከም ኢንቨስተር መጠን ንክንደይ ዓመታት ኢኻ ተዋፍር ኣለኻ ክትፅዕፎ ትክእል ኣለካ ማለት እዩ ኣነ ተስላ ክገዝእ ከለኹ እዚ ኦፍኮርስ 100% ከስብላ ፅባሕ ተሸጥካ ኖ ፕሮብለም ፀገም የለን ናተይ ዕላማ ግን 5 ዓመት እዩ 10 ዓመት እዩ 30 ዓመት ኢለ ኣብ ግምት ኣእትየ ክፀንሕ ኣለኒ ከዋፍሮ ከለኹ ማለት እዩ ሶ ዝዓበየ ነገር ነዚ ቆልዕና ወይ ንደቅና ክንዋፍር ከለና እንታይ ጥቕሚ እዩ ዘለዎ ግዜ ኣለዎም ሶም ማለት እዩ ክትዋፍር ከለኻ ወይ ብዙሕ ገንዘብ ክህልወካ ኣሎ ወይ ከዓ ነዊሕ ግዜ ክህልወካ ኣሎ ክልቲአን ምረፅ ሓዝውን ማለት እዩ ብዙሕ ገንዘብ ታሊካ ኦፍኮርስ ቀልጢፍካ ሪተርን ክትረክበሉ ትኽእል ኢኻ ወይ ከዓ 100 እንዳበልካ ነዊሕ ን5 ዓመታት ወይ 4 ዓመታት ተኮንካ ኦፍኮርስ ሚልዮናት ከተምፃእ ትኽእል ወርሓዊ ጥራይ 10 20 ብምውፋር ማለት እዩ ስለዚ ታይም ሆራይዘን ክንብል ከለና እቲ ኢንቨስትመንት ወፍርስ ንክንደይ ዓመታት ኢኻ ትሕርዞ ዘለካ ማለት እዩ ስለዚ ወላ 50% እንተጎደለት ኣብዚ ዓመት 5 ዓመት 10 ዓመት ኢልካ ዋፊርካ ተፀኒሕካ ስቲል ፋይን ማለት እዩ ሶ ንኣብነት ስቶክ ማርኬት ክራሽ ከጋጥም እንዳበልኩ ከለኹ ኣነ ስቲል ይዋፍር ኣለኹ ይዳዝን ማተር ኣካን ነቲ ማርኬት ኤግዛክት ረኸበ ግን ግን ዶላር ኮስት ኣቨሬጅ እንዳበልኩ ክኸይድ ስለዝኽእል ታይም ሆራይዘን ኣለኒ ወይ ከዓ ግዜ ኣለኒ ክብል እኽእል ሶ ከመዋፈርቲ መጠን ንኩልና ማለት እዩ ንደቅና ንምህሮም ነብስና ክንሕዞ ዝግባአና እዚኦም ኪ ሓሳባት ዘለዎ ናይ ወፍሪ ማለት እዩ importance of starting or early ኣቀዲምካ ምጅማርከ ከምዛ ቀዲመ ዝበልኩ እያ ዋረን ባፈት ወዲ 11 ዓመት ከሎ ኢንቨስትመንት ጀሚሩ ወዲ 10 ዓመት ከሎ ዝነበረ ገንዘብ ወዲ 30 ምስ ኮነ ማዕረ ኮነ ብወፍሪ ጥራይ ማለት እዩ ሕጂ ወዲ ክንደይ ኮይኑ ሎ ከባቢ 9 ቢልዮን ዝኾን ገንዘብ ኣለዎ ብኢንቨስትመንት ብወፍሪ ጥራይ ዝተኣከበ ገንዘብ ማለት እዩ ስለዚ ኣቀዲምካ ምስ ትጅምር ዝበለፀ ውፅኢት ክትረክበሉ ኢኻ most of the time ዝበዝሐ not exactly ኩሉ ግዜ ዘይኮነ ግን ምክንያቱ ማርኬት ኣብ ሰዓቱ ክትረክቦ ስለዘይትኽእል so investment made in childhood ማለት ንተቆል ኣብ ግዜ ቆልዑና ኣብ ሓፂር ንነዊሕ ግዜ ስለትፅብየ ዘለካ significant ዝኾነ growth ከርኢ ይኽእል ወይ ከዓ ዓቢ ዝኾን ዕብየት ከርኢ ይኽእል እዩ ክነፂና ናብኡ እዚ ስለምንታይ እዩ time in the market ማለት ኣብዛ ሰዓት እዚኣ ክረክባ more important than time in the market ካብዚ ታይሚንግ ትረክበልካ ሕጂ ኖ 200 ኢላ በቃ እዚኣ ዝዓበየት ኢልካ ተዋፍር ከለኻን ኢልካ ወርሓዊ ተዋፍር ከለኻን እቲ ታይም ኢን ደ ማርኬት ነዊሕ ግዜ ክትፅብቕ ከለኻ ዘለዎ ውፅኢት ከም ዝዓቢ ዘርእየና ዘሎ እዚ ኦኬ ኣብዚ ኤርሊ ኢንቨስትመንት ወይ ቀልጢፍካ ኢንቨስት ክትገብር ከለኻ እንታይ ዘርእየካ ዓቢ ኣድቫንቴጅ ኣለካ ስለምንታይ እዚ that's because of the power of compounding I think ብዙሕ ግዜ ተቐሲና ኣለና ብዙሕ ካ ክትሰምዑ ትኽእሉ ኢኹም the eighth wonder of the world that you do ዝጠቀሱ ኣልበርት አንስታይን ማለት እዩ በዓል ንሶም እንታይ ደሞ በዓል ኢላን ማስክ እንታይ ደሞ እንታይ ሃሞሳ ክጎድለካ ወይ እንታይ ክጎድለና ስለዚ ኣብ ነዞም ደቅና ክነዋፍረሎም ከለና ዝዓበየ ክንምህሮም ዘለና ኮንሰፕት ሓሳባት ኣነ ዝብሎ ኮንሰፕት ናይ ኮምፓውንዲንግ ኮንሰፕት ናይ ኮምፓውንድ ኢንትረስት ማለት እዩ እንታይ ማለት እዚ ወለድ ኣብ ርእሲ ወለድ ኢልና ዝጠቀስናዮ ሶ ኣብዚ ለኩም compound interest ዝበሃል interest earned on both the initial investment and accumulated interest from the previous periods لنا كابز نابنت شحن توافير أنا 10% خصبل و 10% توافير 10% خصبل أنت عليه قدامي تعمد شحن خصبل له أكلت عمد جن تاشحن بعلاق من 10 وليدات اللي كتنسيها مالتي simple interest زخون يرجن كم إيمي جبرن يرسست 10 النبلة تغيد of course جزية مستهبة significant زخون growth وكعب زخون عبيد كترقي إلى جزية مستهبة so start investing for their children early to take advantage of compounding for your child ማለት እዩ so ኣቀዲምና ተንገብሩ ለና ንደቅና ኣቀዲምና ኢንቨስት ተገርና ኣሎ እቲ ኮምፓውንዲንግ ይሰርሕ ኣሎ ክንብሎ ኢና እምበር ኮምፓውንዲንግ ዝበሃል ንሕና ኢንቨስት ክንገብሮ ንኽእል ማለት ኣይኮነ ኣቀዲምና ኢንቨስት ምስ ንገብረሎም ግን ታሽሕ ዝወለደታ ተመሊስ 10 ክትወልድ እያ 10 ዝወለደታ ቅርሺ ክትወልድ እያ ቅርሺ ዝወለደታ ከምኡ እንዳበለ ብዙሕ ተወላሊዱ ነዊሕ ክኸይድ ይኽእል ስለዚ እዚ ኮንሰፕት ናይ ኮምፓውንዲንግ ከመሃሮ ግባአና ጥራይ ዘይኮነ ክንጥቀመሉ ግባአና ምስ ግዜ ምስ ዝኾን ብፍላይ ዓቢ ውፅኢት እዩ ዘለዎ ኮምፓውንዲንግ እዛዕ ካብ ገንዘብ ንላዕሊ ዳርጋቲ ግዜ ምስ ተቦ ኮምፓውንዲንግ ሰርሕ ይዓቢ ማለት እዩ ሶ ካልአይቲ ኢንቨስትመንት ኦፕሽንስ እንታይ ምርጫታት ኣሎ ኢንቨስት ንገብርና ዝሓለፈ ወላ ጠቂስና ነርና እዚ ኸማ ብፍላይ ንቆልዑ ክንመፂና ኣብዚ ተቀዳማይ ብፍላይ ኣብ ናይ ዩሮፕ ዘለኹም ኣብ ኤውሮፓ ዘለና
أبناي سيف ناتوكيروم يمزقوا ويتمنجستات حجوزه هذه كلام أنتي سيف نختبر مالتي سيف أكاونت أجنزك هتقوم تمو تو إنترست ولا دي بخا 1% دي 2% مالتي إذا أوف كورس كبنك خفلا دخلي كبعدنا بعد خفلا دخلي تي إنترست بحفش هذا اللو تي إنترست ريت مالتي زلوها كوسنا يغلي بوندس كتوافر تخليها تقيسني يعني نازغا عن منجست تلقحه بينتي كلابا كتما تلقحه بؤمة تلقى أبزق جزء حجي بزح يزلو على البوندس على السيفين أكاونت بزح يزلو بالي إيس كلابا 5% زخوف له أبي كي كبر بعد حساب 6% زخوف له بنك خاطر رايس لازم قمت يا جندبس كم أخوف له خمالتي البنك تقمت كام يتشعز 5% نعمت 5 كتولد الكاتخاله نعمت مات أبزق جزء أبزق زلو زي أبي أبز سيفين دراي إنفست المقبل وكا فيكس زبالة له بس وزخونه جنزب كتوصل زي تخل بوندس لقوا كمو قلتن بلوبزي ويبانس لو بعد جرماني أب ستوكس الله أوف كورس ندقنا خلنا وافر لهم كذا I think ده حدا ناتي حسابات ولا كبوكمي نقل عمتات نعشت هنا مالتي أبريسك زخونه أسد إنفست قبلنا لهم زي صلا يكونن شعو وحمش شيء عمت مسترفه أبي دحن زخون أبي S&P 500 دي أبي سيفين أكاونت دي بزي قد كتوافر لهم كيرو تخليها سبيشال تجنزب بزح مسبله هذا كباب 100 مسبله حلو مالتي سو ستوكس نبعلو هذا أزي أقداسي قلت حساباتنا تأمود أتاخذكم قال إندكس فاندس وي بزح زيارين لنا في إكسشينج تريدد فاندس ديو رئينا لنا إندكس ترناف ناي كامباني أبزي سبسكرايب قبلكم تعلموا ويتريو كسب تكاتاتلنا تسألكم مالتي لا تبديت كاتاتلنا زنبركم قل إندكس فاندس بحافشة كبابي عسرته شديشة نبلن شديشة كمبانيات كم حنت ستوك جيركا كتوافر لنا كلها زي إندكس كوين اللو جنس إكسشينج تريد فاند اللي كأقومي ويك ميوتشوال فاندز كبار خلي في اللي على لوجن سيميلاريتيز اللو يبزح كابتي في اللي مالتي سو كابزن ترنا في كمبانيات نقبلنت ناي ناسداك 100 تكنولوجي ترايز تكور انت أوافيرنا تلميتي عبيتي كمبانيات أمريكان وافر لنا مالتي سو كم مقبار ولا تبغوا تصير كم تسألنا نخلينا ناي كومباوندين كاريوكمي سنحيله ناي S&P 500 10 مئتاوي بممزع تراي جزء مستوى معرخمي جروز كم زرعي كان رئينا توسخي أبستفر عليه حجرات زلنا كل يكون نبنا تبي كيدن educational saving accounts زبالة له زي نبنا تبي أمريكا 5 to 9 plans زبالة 5 أصلاً شعتن plans زبالة إذا نتمرتي أتوكيو invest to go ويك أبي أمريكا أبي كندا reserve education ويك RESP saving plans زبالة له إذا نتمرت ترى invest قبل كله ناي سكول ويك ناي تمرتي expenses وخنا ترى تتقملو كخوين كله مالتي اوكي tax consideration زيتي اوبشن زلنا اوف كورس بحافش ازب زلو انترناشونال زخونه اب افريكا هون اب يوروب هون امريكا جست حافش او خمي كم زمتي انفستمنت اوبشن وي مرجعات ناي وفر زلنا نمفلاتي tax consider كنغوبر زغبانا قرط بزح زي تزاريبنا لنا بوزح كنفرح يبنا اوف كورس tax زلنا نابنت 5% خفلو نتحلخ tax وصيت كن 500 مئتاوي تيمصال كان تالي ستيل is fine ግን እቲ ኦፕሽን ዝተሓተ ታክስ ክኸፍለሉ ዝኽእል ኣብ ዓደይ ሳለ ዶ ማለት ኣብ ዘለኹ ዓዲ ዓዲ ኮይኖም ኣሎ ዲ ኢልና እንተሓሲብና ድሓን ዝኾነ ውፅኢት ከምፃልና ይኽእል እዩ ሶ ታክስ ኮንሲደር ክንገብሮ ወይ ከዓ ክንሓስቦ ዝግባአና ኣዝየን ኣገደስቲ ዝኾና ቃላት ኣለዋ ኣብዚ ኣርባዕተን ማለት እዩ ካፒታል ጌን ዝበሃል ሓንቲ 100,000 ዝገዛእክዋ 100,000 እንተኮይና 100 ከሲባ ትልያ ኣላ ማለት እዩ ካፒታል ጌን ክንደይ ኮይኑ ኣሎ 1,000 ዝገዛእክዋ 100 ስለዚ መጻት ለይ ናተይ ካፒታል ጌን ሶሪ ናተይ ካፒታል ጌን 100 ኮይና ኣላ ዲኣ ማለት እዩ 100 ካፒታል ጌን ናተይ ሕጂ እቲ ታክስ ክኸፍል ከሎ ካብታ 100 ይኸፍል ካብቲ 1,000 ዘዋፍረኩም ዝኸፍል እዚ ኣብ ግምት ከነጥዎ ዘለና ካብቲያ ዝኸሰብካያ ትኸፍል ኣላ ብተወሳኺ ስቶክ እንተዘይሸጥካዮ ኣዋፊርካዮ ዘለካ ክሳብ ዘይሸጥካዮ እንታይ ይበሃል unrealized gain ይበሃል unrealized gain ማለት ولا حتى تاكسي تخفلني عيشت كان سلا زلخ اي وسا كان لخ ገንዘብ ማለት እዩ ሕጂ ዝበዝሕን ኣብነት በዓል ኣፕል ንወርሎ ዝመን ስሙ ሶሪ ናይ ተስላ ኤላን ማስክ ክንደይ ገንዘብ ኣለዎ 50 ቢልዮን ኣለዎ እንተ ኢሎም ከን ኣብነት 50 ቢልዮን ካሽ ኣይኮነን ዘለዎ unrealized ገንዘብ እዩ ዘለዎ ቫልዩ ናይቲ ዘለዎ ሼር ምስ ተስላን ኣብ ካልእ ኣብቲ ትዊተርን ማለት ኤክስ ኣብ ግዜ ዝን ኣብ ዝተፈላለየ ኣዋፊርዎ ዘሎ ገንዘብ እንተዘሽየጥ ነይሩስ ክንድዚ ምኾነ ነይሩ ንምባል እዮም መዓልታዊ ሕጂ ጎድል ይውስኽ ኢና ተማሃብቲ ምክንያቱ unrealized ዝኾን ዘለዎ
تطرنيفو تناتهم هابتي كندزي يخون تزشيط نيريز بهاد نير مالتي سلازي كابيتال جين كنكفل انت خوينا ازي ابغمت كاتلو ديفيدند تاكس كوم ديفيدند تاكس كا نسخه ورحاولي اب 3 ورحين زبزحه زخفل علوا نسخه ابال ناتن ممبر ناتن ويكا شير هولدر سلازغونكا واننت مس حانت كامباني مس بيبسي سلازلكا بيبسي كلتا ميت تخفل انت حاليا انا عمت يتتخفلو 3 ورح زخون زلخا ديفيدند تاكس ناتو قرصكا بين اخا تخفلو بين ميتاويتي مزي ببينو كخون يخالي لك كمنا انكم زقصرا دز كمنا اتاوي خا نورمال كات سرح تسرحو مالتي زخا كال كانت لنا انترست انكم تاكس بفلادنا يوروب زبلكم ابعسو متر سيرت زغبركم مالتي كبانك تقبل انترست ان زبازح زتقما زخا انترست انكم يلنا نزو فيكس يكون ويا بانك زقمت كا ገንዘብ ይሁን ካብኡ ተቀበለ ዘለኻ ገንዘብ እንታይ እትኸፍለሉ ታክስ interest income tax إننا نسوق عملتنا أبنت لك حمدنا يديفيدند مات كل 2% تخلو تعليق أو 1% نوعه يأخذ خفلو لمبر نتي زوافر كي يكون كذا بتقولكم tax advantage accounts دليل كتكلا لك أتعدى خمالتي أب إنجلاند أبنت أنا كوافر كله أب ISA زبالله individual saving account زبالله invest قبل ولا حدا مليون تزخص بولنيرة أي مش تكون أي مخفر كن tax ስለምንታይ ታክስ ኣድቫንቴጅ ኣካውንት ስለዝኾነ ናይ ቆልዑ ከነዋፍር ከለና ከምኡ ናይ ኩሉ ይኮነን ፍሪ ኣብ ዩኬ ኣጋጣሚ ኣብ ኢንግላንድ ነፃ ኣለና እቲ ዝዓበየ ዝበለፀ ያነ ክሳብ ሕጂ ዝሪኦ ዘለኹ ማለት እዩ ስለዚ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ከዓ ንናተን ታክስ ኣድቫንቴጅ ዝኾነ ኣካውንት ክህልወን ይኽእል እዩ እንታይ ክንገብር ዘለና ሰርች ክንገብሮ ክንፈልጦ ክንክእል ኣለና ብሓፈሻ እዚ ካፒታል ጌን ዝብሎ ዘለኹ ግን ኣብ በዓል ዩኤስኤ ኣብ በዓል ጀርመኒ ትቕመጥ ናይ ካልእ ሰርች ክንወስኸሉ ኢና ልዕሊ ዓመት ዝሓስካዮ ኢንቨስትመንት ወይ ወፍሪ ክትሸጡ ከለኻን ቅድሚ ዓመት ሒዝካዮ ትሸጡ ዘለኻ ማለት ዓመት ከይወነን ከይ ከለኻ እንተ ሸጥካዮ ትኸፍለሉ ቁፅሪ በበይኒ እቲ ታክስ ማለት እዩ ንኣብነት ትሕቲ ዓመት ሕጂ ገዚእካ ፅባሕ ተሸጥካዮ 50% ክፍለሉ ክብልካ ክእል እዮም ከከም ዓዲ ዝብ ዘለኹ ንኣብነት ዝብ ዘለኹ ልዕሊ ዓመት ሒዝካዮ ግን 10% ክፍለሉ ክብልካ ክእል እዮም ማለት እዩ ሕጂ እዚ ንእሽተይ ሪሰርች ከልየና ግን ዝተፈላለየ ኣድቫንቴጅ ከም ዘለና ኣብ ግምት ከነእትዎ يجبأنا نمبالي هذا tax consider كنجبرا تزي كوين جن أنت تزي كثير كاتي realized unrealized دارلو loss كأكمل realized loss unrealized loss عبنت ميتش عز جزاء كا 5 أنت بزيها أنت زي شيء كا أنت بقى unrealized loss يبهال أي كسر كان لها صار شو value نايت نجر كاترا يقول يبزلهم أي شيء كان لها ستيل كتملس تخيل excuse me so نمتى ما أعتقد نبذ country specific investment options ويك أنا استفر عليه حاجات زتفر عليه مرج أتات يزلون إلنا نيرنا استفر عليه مرج أتات يزلون أب UK كوافرول زغل مرجان أب كندا كوافرول زغل مرجان ببينو كخون كاب هاجرنا بهاجر سيفلا لي US أخي جمرة جن دحري لا ناي كلن سمو قبيله خبوك من أجد داس الومت بتاعت مالتي حجينا US أنا هنري قدينا تاي زبز حسب زت قمولو ناي كل عنا نزارز بنادي ندك أنا إنفست نقول لهم كلنا أنت عندك أكاونت تكمل زبز أنا US بتقدر سيرش تقولكو زي حمشان سنتي عتن كوليج سيفين بلان تبع عليها زت قملا زي أخا تاكس أدفانتيج أنت زبون تاكس أدفانتيج كوينا نا higher education ويكا تمرتين كوليج وين يونيفرسيتي كتقوم له ناي تمرت مخفله دي ناي كال مخفله ناي مصحف مجزء دي كتقوم له إلهم يم أبزي زمت أجنزب وإنفست جبر كأجنزب تاكس ويك أكرس هاي تخافلو المياه لتمرت كسب زخانة نابون كمتين سو إذن تاي تاكس فري كعب خلو كرس هاي تخافلو المياه ويجبر هاي تخافلو المياه زلا أحمش الإسلام شعتن بلان تاكس فري سو إذا كنا من تاي تكملو نزي qualified education expense ويكا نا university وي college نمصحفتي ناي college fee مالتي تخفلو ازيا قداسي anyway اب يوروب حسري بعد امريكا انجلاند خبرو قالون بتعمي كوبري نا university نقلن نخب كم زبلكم انا كدمي كتشم ساعتني تمرق حد ببيزنس فاينانشال مانجمنت بزمهر زلو مالتي نحد عمت كباب حد شعته شح يخاد خفت شعته شح باوند اوف كورس بعد جرماني سويدن مع رقمه اكسبنسيف وي كوبري ايبلونيا جن نخوم كتقمكا يخالي زي نتهم دكنا انا نخوم كتقمو مخالي مالتي كال ستيت تاكس ديدكشن على ما ازنا يسئل زلهم potential state tax deduction كابوتنا بوتا خفل على خالي جن نزي خا تالنا خمس بلان ماي تاكس ديدكت قبل كاخولي مويكا كو كورسول كاخولي مولو لا يكون بر كورسول كا يخولي يوم كال فلكسيبل زي ابزي 5 20 شعتن
بلان زبال إنفست زجبر كايو أنت هتجزء تخليها تيشن مصحفتي نايروم بورد even KT تيشن up to a certain limit كسب قدر limit زلوا كتوافر له ويكا كتوصل له تخليها تجنزب كتوسخي higher contribution كسب سلسلة ميتش زخون ويلا ليو كتوافر له تخليها أبو تزبل زجد income limitation يقول نسخة 10 شح كتقتل لك 5 كتوافر ويميت تحت ميتش خون له أي بلو خاني بزخون سب معره يبصح عبزي 5 to 9 plan بهال invest قبل تخليها ناتو كونس disadvantage ويكا أقول أعتاد كنت هالله نتمرت زي كونه انت وصيكايو تجنزب ابو مقصعتي كمصاكاي نتمرت زي كونه خبل كلهم تماتي نا يونيفرسيتي خمت توصل حكوين مسحفت انت زي كونه نابنت ابيت مغب خيد زبر على تكون تجنزب اوف كورس كخفلو لي كقص على مالتي limited investment choices ابزخا اوف كورس ابوزح انفست قبرايت خدني انت لا بعلم مرصل كمالتي باي ذا بلان مانجر الو نسم بعلم مرصل كاس لازم كم نوزلنا ملو بملو كنترول زي كلوكا يخلي كابو حلف الكاغن 5 to 9 overall education saving accounts زبالكا الو ناتوم سو اذا alternative ويكا كم كالاي مريج اخوينو نستفر عليه عينت برودر زخونه education use كتقمولو تخليها اذا كن lower ويكا زخونه ليميت الو لازم نشتي مسمعت كنوسخينا باغن معره نايتي حدا 5 to 9 بلان زبال ايكون نزلو اذا انتي اقداسنت زلو برودر education use ويكا نحفش ياخذ تقمولو تخليها tax free يعبي ولا زي ابتسخ انفست قبل زلها ملو كنترول عليك ما تاع مش اسران شعتن بلان زبلكو ملو بملو كنترول يبل كان انت كتجزء تساري كتجزء ابل كتجزء ابزغل على اوبشنز عليك سو كان كان امريج ايغونا لكن ليميتيشن allow نسخن تاي lower contribution limit ويكا كندزي percent ويكا عند زغنزب تاع توافرلو كبلو هاي خول يوم نسخن تايو اكلش اسران حد نبسترايو كبابي كل تشح نعمت كتوافرلو تخليها نودخن الكاب زي قد excuse me بتوسخي ازي contribute تقبل زلو كم ولادي وي كم على ناي قلعه كتوافر كلها ليميت ناي غنزب كندي اتاو خم زلك خا ابغمت كاتلو توسخي ايج ليميت بتي توافيرلو زل غنزب قدمي 30 عدميو كتقوملو كخلالو تغنزب 30 انت بس يحب دحري اذن تاي ماصعت ناي تاكس ناي كالن كموصو يخدي سو كالي اماراتات تالو ابي اس زلو ازي كاستوديال اكاونت له اذا غاي يابزلو سكريبشن توصلوا تخليهم ويتمارسكم كتصحفوا تخليهم بتوسخ دي باوربوينت كمان كسدلكم خليه نقول لكم ما تجربوا انت عليكم ناي تليجرام مالتي سو اذا كان تاي ني بارنتس انت فكر لهم ابكن دي ناي تقولعه هنكا بعلها مانج تجربوا بعلها تجزالو تشوتلو انت هتجز ستوك تجز تخل بونس تجز تخل ابسيكن اكاونت تجز تخل وي كاب استفرالي انفست تجربوا تخليها كالا امرجا رف IRA زبالالو نعبيتي كتقوملو زخولو اذا خا اب كند قلعه كتوافر دتخ ناي ماينر مالتي اذا خا وكل زخونه ገንዘብ كأتو مس جمورو اي ثينك ودي دك شدش ነገር يسرح زفقدو مثلا اب يعني تزكاغي مسخ كفنات كخويم كسرحو كزتكاغي خونو خاله ترمون يخون ግን اشوم مس جمورو سو نسوم بسرح مس جمورو contribution are made with tax after tax dollars but earn grow tax free ስለዚህ ታክስ ምስከፈሉት መጀመሪያ አብኡ መስዓት ወግን ወላ ሓንቲ ታክስ ኣይከፍሉን እዮም ዘለው ነፃ ታክስ ይኸውን አለው ማለት እዚ ግን ታክስ ፍሪ ኢን ሪታየርመንት ንጥሮታ ኢኻ ክፅበዮ ዘለካ ራስ ዲስኣድቫንቴጅ ወይ ከዓ ጉድኣት ይኸውን ኣሎ ካልእ ብሮከሬጅ ኣካውንት ኢን ፓረንትስ ኔም እዚኣ ኣገዳሲት እያ ወደይ ወዲ ዝዕድመ ምስ በፅሐ ገንዘብ ኣብ ሕማቕ እንተጥፍኦኸ ከምዚ እንተኾነ ክንብል ኢና ኦፍኮርስ ናተይ ሓሳባት ኣብ መወዳእታት ሓደ ካብቲ ዝህቦ ንሱ ግን بسم ولادي جنزب أو زيك أصلا هيك 18 مسكونها كتبوا يا خمسة جن تاكس أدفانتج على ودي يقولون أبغمت كتأتو على كأمبر بروكرج أمزي غادينا ذهبنا ممرس بلا ذهبنا أنا ولا ذهب كنا بروكرج هنا تكمل خدنا زبنا أبي إنفست جمنا بسمنا عدمي أمس أخله أو زينا كل هو من خدنا ناتي حسابات منكم سؤالكم كندا فنتعلمنا registered education saving plan similar ناتو مالتي إذا خد تاكس أدفانتج كوينو كم تناي أمريكا زلوا ندقوم post secondary ወይ ካዚ higher education university college safe government ከዋፍሩሎም ዝኽእሉ ሲስተም እዚ እንታይ ጥቕሚ ኣለዎ
one of the key benefits is the saving grant ዝበሃል መንግስቲ ይውስኸሎም ክንደይ ይውስኸሎም 20 ሚእታዊት ኮንትሪቢዩት ይገብር ማለት እዩ ኣብነት ክበኩም የብዚ 2500 ዓመታዊ ተዋፍር እንተሃልየኻ መንግስቲ ወይቲ ኤዱኬሽን ካና ኤዱኬሽን ሴቪንግ ግራንት ክንታይ ክንደይ ይውስኸልካ 500 ክውስኸልካ እዩ ዓመታዊ ሶ ቶታል ኮንትሪቢዩሽን ክንደይ ይኾናል ማለት 3000 ይኾናል እስኻ 2500 ተዋፍረሉ ኣለኻ 500 ካብ በላዕሊ ይውስኸልካ ኣለዉ ስለዚ ከባቢ 3000 ይዋፈረልካ ኣለዉ ካልእ ታክስ እዚ ታክስ sheltered grows of course ንኸዓቢ ከሎ ናይ ታክስ ኣድቫንቴጅ ኣለዎ እዚ ተወሳኺ flexibility እዚ ከዓ ንምንታይ ክትጥቀመሉ ትኽእል ኢኻ ንሃየር ኤዱኬሽን ኦፕሽንስ ከም በዓል ዩኒቨርሲቲ ኮሌጅ even some international tuitions ንኣብነት ኣፍሪቃ ሄድካ ትማሃር ተለይኻ ዋላ ንዑ ኢንተርናሽናል ዝኾነ ክትጥቀመሉ ትኽእል ኢኻ ወይ ቻይና ወይ ጃፓን ማለት እዩ ኮንስ ጉድኣታትከ ኮንትሪቢዩሽን ሊሚት ኣለዎ ኖ ኣኑዋል ወይ ዓመታዊ ዘይኮነ ላይፍ ታይም ግን ክሳብ 50,000 ጥራይ ዝፍቀደካ እቲ ቤኔፊሻሪ ወይ እቲ ኢንቨስት ዝግበረሉ ዘሎ ስለዚ ካብዚ ዝሓለፈ እንትኮይኑ ግን ኣይፍቀደሎምን እዩ ዘሎ ካልእ unused grants if the rest is ዝበሃል ንሱ RESP ማለት እዩ decides not to pursue post-secondary college ወይ higher education ዝበሃል ቆፅሎ እንተዘይደልዩ እቲ ገንዘቡ ዝኸሰቦ ዘይክምለሰሉ ይኽእል ወይ ከዓ ታክስ ክቁረፀሉ ይኽእል ካብኡ ማለት እዩ ትምህርቲ ንኣብነት ሕጅስ 18-20 ምስ በፅሐ ኮሌጅ ዩኒቨርሲቲ ኣይመሃርን ናተ ቢዝነስ ከፊት ኣለኹ ወይ ትምህርቲ ኣየድልየንን እዚ በዚ ደገደገ ዝመሃሩ ይኽእልን ዝብል እንተኮይኑ እቲ ኣድቫንቴጅ ዝነበረ ኦፍ ክኸውን ወይ ከዓ ካንስል ክኸውን ማለት እዩ ሶ እዚ ኣብ ግምት ከእትሎ ኤግዛምፕል ግን ኣብ ዘለና ሰፖዝ ዩ ኦፕን RESP እዚኦም ካናዳ ዘለኹም ማለት እዩ ንወድኻ ኣዋፊርካ 2500 ዓመታዊ ክሳብ 18 ዓመት ወይ ከዓ 18 ዓመት ካብ ዝውለድ ማለት እዩ ከም ዝበልኒ 500 ክውስኸልካ እዩ 20 ሚእታዊት ካብቲ ኣዋፊርካዮ ዘለኻ ጠቕላላ ክንደይ ክኸውን 45,000 ወይ ከዓ 45,000 ክኸውን እዩ ስለዚ ሪዝናብል ሬት ወይ ከዓ ደሓን ዝኾነ ሪተርን ምስ ትረኽበሉ ኣብቲ ዝዓበኻሉ ወይ ከዓ ኣብቲ ኮሌጅ ዝጅምረሉ ግዜ ብዙሕ ገንዘብ ክኾነልካ እዩ ምክንያቱ 20% ይውስኸልካ ስለዘሎ ብልዕሊ ኢኻ እኩል ዝኾነ ሪተርን ኣብነት ኣብ S&P 500 ተዋፊሩ ተዝኾኑ 10 ሚእታዊት ካብ ብተወሳኺ ዓመታዊ ክትረኽበሉ ኢኻ ከይትርድኣካ እቲ ገንዘብ ሚልዮናት ኣሽሓት ክኸውን እዩ ማለት እዩ ሳልሳይ ኦፍ ኮርስ ኣብ ዩናይትድ ኪንግደም ኢንግላንድ ኣነ ዝቕመጠሉ ስለዝኾንኩ እዚ ብዙሕ ሪሰርች እኳ ተዘየልዮ ግን ኣገዳሲ ሶ እዚ ከዓ ንዓበይቲ ሂበ ነይረ ኢንዲቪጁዋል ከምዚኣ ትብል ማለት እዩ ኢንዲቪጁዋል ሴቪንግ ኣካውንት ወይ ከዓ ኣይሳ ትብል ሂበኩም ነይረ ብኸመይ ኢንቨስት ክትገብሩ ከም ትኽእሉ ማለት እዩ ልክዕ ከምኡ ኮይኑ እንተሪኢኹም ንዓ እዚ ከዓ ጁኒየር ኢንዲቪጁዋል ሴቪንግ ኣካውንት ኢልና ንደቅና ኣብ ቫንጋርድ ከይድና ዲን ኣብ ካልእ ከነዋፍረሎም ኦፍኮርስ ኣብ በዓል ትሬኒንግ ዋንት የለን ግን ከነዋፍረሎም ንኽእል ኢና እዚ ከዓ ስፔሻላይዝ ሴቪንግ ኣካውንት ዲዛይንድ ፎር ችልድረን ኣንደር ኤጅ ኦፍ 18 ንትሕቲ ዕድመ 18 ዕድመ ዘለና ዘለዉ ኣብ UK ከነዋፍረሎም ንኽእል ኢና ታክስ ፍሪ ንሓደ ዓመት ክሳብ 9,000 ዝኸውን 9,000 ፓውንድ እንተዋፊርናሎም ዋላ 100,000 ይኽሰቡ ዋላ 1 ሚልዮን ይኽሰቡ ቀረፅ ትበሃል ኣይትኸፍለሉን ኢኻ እዚ ማለት እዩ እዚ ስፔሻሊ ናይ UK ኣብ ካልእ ኣደነ ከምኡ የለን በቲ ሪሰርች ዝገበርኩም ማለት እዩ ሶ ቀንዲ ጥቕሚ ናይዚ እንታይ እዩ ታክስ ኣድቫንቴጅ ሴቪኒ ወላ ሓንቲ ኣይትኸፍለሉን ኢኻ ዲቪደንድ ይኹን ቢኢንትረስት ይኹን ካፒታል ጌን ይኹን ትመኽሰብ ማለት እዩ ብዝመፀ ይምፃእ ታክስ ፍሪ ወይ ከዓ ታክስ ኣይትኸፍለሉን ኢኻ ክሳብ 9,000 እዩ ዘሎ ግን ክፈል ኣለኽእል እዩ ማለት 9,000 ነይሩ ዝዓሚ ወላ 9,000 ግን ኔክስት ይር ከዓ ክቅይርዎ ክእሉ እዮም ትዝተዋፈረ ግን ኣይቅየርኒ ኦልሬዲ ተዋፊሩ ስለዘሎ ስለዚ ሎሚ ዓመት 9,000 ሓዋፊርካ ኔክስት 9,000 ከተዋፍረሎም ትኽእል ኢኻ ቅድሚ 3 ዓመት ከዓ ተዋፊሩ 27,000 ተዋፊሩ መሃለወ ብዝወለደ ወሊዱ ከዓ ተወሲኹ ብዙሕ ገንዘብ ምኾነ ስቲል ንሱ ታክስ ኣይትኸፍሉሉን ኢኻ እዚ ፅቡቕ ነገሩ ከምቲ ናይ በዓል USA ዝረኣናዮ RESP ወይ ናይ ካናዳ ዝረኣናዮ ወይ ናይ USA ዝረኣናዮ ንትምህርቲ ክትጥቀመሉ ኣለካ ዝብለካ የለን እንታይ ዳ 18 ምስ በፅሑ ደቅና ወይ ቆልዑ እቲ ተዋፊሩ ዘሎ ገንዘብ ናብኦም ትህቦም ወይ ከዓ ተመሓላልፎም ናብ ምንታይ ተመሓላልፎ ናብቲ ኣይሳ ዝብልናዮ ናይ ዓበይቲ ኣይሳ ናይ ኣዳልትስ ማለት እዩ ሶ እዚ እቲ ቀንዲ ናቱ ዲስኣድቫንቴጅ ወይ ከዓ ዘይጥቕሚ ይኸውን ኣሎ ማለት እዩ right okay ስዊድን ሶ ናይ UK ዘለኹም I think ዕድለኛታት ቲና somehow ብገለ ማለት እዩ ምክንያቱ ኣይሳ ኣይትኸፍሉን ኢኻ እቲ ገንዘብ ዝኸሰብካሉ
أي نخفلو لنا ناتنا يغون إسراش حين توافيرنا نايدكنا هاتشا تشكن توافيرنا خلنا ستيل تاكس أي نخفلو لنا ناي سويدن ألنا أوف كورس مناتو استفلالي زلو أبي يوروب زلو زبزحو أدفانتج يتقم زلو درجة بسيفين انت قميت كايو جنزب زو سخلكا قلنا ناتو نيشتي ريسيرش زغبركو كسخلكم بتوسخ كا ريسورسز علني نزل خون ويكا كدغف زخل مالتي سو children saving account زبالالو ازي ابزي انتريهما كمين بارنس بار كونتو يبلالو بارنس بار كونتو زبال حجي بحفشا ندكا انفست نغبرلهم ازي بيزيكي سو زيوم كا سيمبل اوبن مالت نقط كفتهم قليلي ابانك تاتي خاخت كفتهم اوف كورس تفوتهم يهم أنا سويدن زلهم كم بانك تتقوم له كل كل تسلسل أنتم عبيتي قال في أي تخافلوني هاك فليت قال قاتو حد هون كفليتي خد خافلون ندركنا إنفست نقرر لنا قالنا مالتي ناي نفسنا كم كزارب صنع عبيتي سو دحين زخوني إنترست كترخبوا له تخيلها أبزي كتورا درو تقول له خب حنت بانك أنا حنت بانك استفلا لك خون خلي نسهم لنوح عم تطوافر وصل لهم مستاز عبيت بانك إنفست كتقابلوا يقبع ويكا خنمرص علنا اكسس نو تغبرو قليلي زيم غارديان ويكا بارنتس زمزلنا مالتي سو اون بيهاف ويكا كنت تقول خاص خماني تغبرو اين هو منازلنا تجنزب كنريوم نقلينا ግን ማኔጅመንት ወይ ምሕደራ ናይ ትገንዘብ ባዕልና ኢና ንሕዞ ዘለና ተወሳኺ ደቂ 18 ክኾኑ የብል ማለት ቅድሚ 18 ኣብ ዝኾነ ኸረ ውሉድ ምስ በሉስ ኢንቨስት ክትገብረሎም ትኽእል ኢኻ ወይ ከዓ ሴቪንግ ኣካውንት ከተቐምጠሎም ትኽእል ኢኻ ካልኣይ ከ ካስቶዲያል ኢንቨስትመንት ኣካውንት ዝኹሉ ምርጫ ዝበኩም ዘለኹም ናይቶም ቆልዑ ዝኸውን ስፔሲፊክሊ ወይ ከዓ ብውልቂ ክትከፍተሎም እንተዘይኮይኑ ብስምካ ከፊትካ ፀኒዕካ ድሕራይ ከዓ ክትህቦም ትኽእል ኢኻ እዚ ካስቶዲያል ኢንቨስትመንት ኣካውንት ዝበሃል ካሎ ኣብዚ ከነብቦ ንኽእልና ፎርቫል ታርደፓ ገለ ብላለ ኤኒዌይ ኣንብቦ ዘለኩም ቶም ስዊድን ዘለኩም ኣይፀግመኩም ምንባቡ እዚ እንታይ ይፍቅረሎም ንፓረንትስ ወይ ነቶም ኣለይቲ ኣብ ክንዲ ቆልዓ ኢንቨስት ክገብርሉ ይኽእሉ እዮም ማለት እዩ ኣብነት ተስላ ክገዝእ ተደልዩ ኦፍኮርስ ተስላ ኮ ዘይክእሎም እዚ ወይ S&P 500 ክዋፍር እንተደልየ ኣነ ኣብ ክንዲ ክመርፆ ድልየ ኣብ ክንዲ ወዳይ ማለት እዩ ሶ እዚአን ኣካውንት እዚኦም ፕሮቫይድ ሞር ኢንቨስትመንት ኦፕሽንስ ኮምፔትድ ቤዚክ ቅድሚ እዚኣ ዝረኣናያ ቅድሚ እዚኣ ማለት እዚኣ ዳርጋ ብዙሕ ምርጫ የብልካ ናብ ባንክ ጥራይ ኢንተረስት ኢኻ ትከፍለሉ ኣብዚ ግን ተወሳኺ ኦፕሽንስ ምርጫታት ኣለና እቲ ምርጫታት እንታይ እዩ ስቶክ ክንገዝእ ንኽእል ዳይቨርሲፋይድ ዝኾነ ETF ወይ ከዓ ሙቹዋል ፋንድ ወይ ኢንደክስ ፋንድ ክንመርፅ ንኽእል ኢና እዚ ከዓ ሃየር ዝኾነ ሪተርን ክህበና ይኽእል ስለምንታይ ምክንያቱ ብዙሕ ሪስክ ንወስድ ስለ ዘለና ካብ ኣብ ባንክ ነቐምጦ ኣብ ስቶክ ማርኬት ምፋር ይሓይሽ ስቶክ ማርኬት ስለምንታይ ንእሽተይ ሪስክ ኣሎ ዝዓበየ ውፅኢት ከዓ ኣለዎ ኢልና ስለዝኣመና ማለት እዩ ብተወሳኺ ዕድመ ከዓ 18 ልክዕ ትሕቲ 18 ክኾኑ ከለዎም ኣብ ገለ ዓድታት ኣሎ እዚ ናይ ስዊድን ወይ ናይ ኢንግላንድ እዩ ዝብለኹም ኣብነት ኣብ ዩኤስኤ ገለ ስቴትስ 21 ዕድመ እየን ዝብላ ወይ ኣብ ዩሮብ ገለ ዓድታት ኣለዋ ዝበዝሐ 18 ገለ ግን 21 ክህሉ ክእል እቲ ኦቨር ኤጅ ንብሎ ማለት እዩ ጀርመኒ ኣብ ጀርመን ዘለና እንታይ ምርጫታት ኣለና ኦፍ ኮርስ ኣሎ ናይ ኩሉ ዝድገም ብንጹር ዝኾነ ክህልወና ንኹሉ ዘጠቓልል ማለት እዩ ዩዝ ሴቪንግ ኣካውንትስ ኣሎ ናይ ችልድረን ሴቪንግ ኣካውንት ማለት እዩ እዚ ስፔሲፊክሊ ፎር ማይነርዚ እቶም ቆልዑ ሶ ኣክሰስ ንክትገብሮ ወይ ከዓ ንክትገዝኦ ንክትሸጦን ቀሊል እዩ ናቶም ሓድሮ ንምባል እዚ ታክስ ኣድቫንቴጅ ኣለዎ ስለዚ ታክስ ፍሪ ዝኾነ ኢንትረስት ኢንካም ኣለዎ ክሳብ ገለ ሊሚት ግን ቁፅሪ ኣለዎ ክሳብ 10,000 ዓመት ክሳብ 20,000 ዓመት ክሳብ ገለ ቁፅሪ ክንዲዚ ኣይትኸፍሉን ኢኻ ንዚ እንተኸሲብካ ክብልካ እዮም ዝበዝሐ ሰብ ግን ማዕረቁ ስለዘይበፅሕ ታክስ ፍሪ ኢልና ኢና ንሓልፎ ካልእ እዚ ዳርጋ ከምቲ ናይ ዩኤስ ናይ ስዊድን ዝበልና ቅድሚ እዚኣ ኣብዚ ዝኾነ ከዓ ፊ ኣይትኸፍለሉን ኢኻ ወይ ከዓ ውሕድ ዝኾነ ፊ ወይ ከዓ ክፍሊት ማለት እዩ ፊ ትኸፍሎ ንኣብነት ናይ ዝሓዙልካስ 5 ቅርሺ 10 ቅርሺ ዓመት ክፍሎ ዝብሉካ ዳርጋ የብሉ ወይ ኣሎ ወይ ከዓ ውሕድ እዩ ማለት እዩ ኮንስ እንታይ እቲ ጉድኣት ኣብዚ ወይ ዲስኣድቫንቴጅ ዘይጠቕመኸ ሎው ኢንትረስት ሬት እዩ ዘለዎ ስሑት ከም ዝበልና ኣብ ባንክ ስለምንታይ ነቐምጦ ገንዘብ 1% እንትኮይኑ ኢንፍሌሽን ግን ብፍላይ በዓል ጀርመኒ ኢንግላንድ ልዑል ዘሎ ግዜ 5% እንትኮይኑ 4% ገንዘብ ናብ ሎዝ ንገብር ኣለና ስለዚ ስሎወር ወይ ከዓ ትሑት ዝኾነ ሴቭ ወይ ከዓ ሪተርን ዘምፅኣልና ዘሎ ወይ ከዓ ካብቲ ንደልዮ እኹል ዝኾነ ካብ ኣብ ስልካ ምቕማጥ ኦፍ ኮርስ ናይ ኢንቨስትመንት ክንመሮም ኣለና ክንሪኦም ኣለና እንተዘይኮይኑ ኢን ተርምስ ኦፍ ገንዘብ ወይ ብዓይኒ መክሰብ ክንሪኦ ከለና ግን ከምቲ ዝድለ ለውጢ ከምፅኣልና ኣይክእልኒ ከምዚ ዝድለ ለውጢ ስለልና እንታይ ክንገብር ኣለና ኣብ ብሮከሬጅ ኣካውንት ብስምና ክንገብሮ ንኽእልና ድሕራይ ክንህቦም ማለት እዩ እዚ ድፖ
ዲፖት ኮንቶ ይብል ኣሎ so እዚ ከዓ provide a wide range of investment options like on the stock index ገለ ከተዋፍረሉ ትኽእል ኢኻ higher return ከዓ ትረኽበሉ ማለት እዩ ልዑል ዝኾነ return ልዑል risk ልዑል return ብፍላይ ግዜ ምስ ትህቦ እቲ ዝለዓለ ነገር ግን ኣጠቓቕማ ናይ ስቶክ ማርኬት ኣጠቓቕማ ናይ ፋይናንስ ኣጠቓቕማ ቁጠባ ከመይ ከም ዝሰርሕ ደቅኻ እንዳተምሃሩ ክኸዱ እዮም ናይ ግድን ብቁጠባ ክሰርሑ እዮም ዳሕራይ ወይ ዓውዲ ፋይናንስ ክሰርሑ እዮም ኣይኮነን ግን ንኩልና ማዕረ ዝጠቅመና ፋይናንስ ዝተማሃረ ሰብን ፋይናንስ ዝተማሃረ ሰብን እቲ ፋይናንስ ንክልቲኦም ማዕረ ዝገልግሎ እቲ ምሕደራ ገንዘብ ዝበሃል ብሓፈሻ ማለት እዩ ኮንስ ኣብዚ ዲስኣድቫንቴጅ ግን እንታይ ኣሎ ኦፍ ኮርስ ገለ ሪስክ ኣሎ ሪስክ ግን ግዜ ምስ ንህቦ ኣብ ባንክ ዘሎ ገንዘብ እዩ ሞር ሪስክ ዘለዎ ካብ ካሽ ዘሎ ብፍላይ 10 ዓመት 10 ዓመት ምስ ትፀንሕ ብሂስትሪ ክወዳደር ከሎ ወይ ከዓ ክርአ ከሎ ማለት እዩ ኦኬ ተወሳኺ ሃየር ፊ ክትከፍል ትኽእል ኢኻ ግን ኣብዚ ግዜ እዚ ምስ ዘምዕባለ ነፃ ዝኾነ ፊ ወይ ከዓ ክፍሊት ከነብልና ኤኒዌይ ብሮከሬጅ ዝብሎ ዘለኹ ተማሂርና ኢና ዝሓለፈ ኢለ ኣብ ክንዳና ኮይኖም ዝገዝኡልናን ዝሸጡልናን ከም ደላሎ ንበሎም ብትግርኛ ምድላሎ ሕማቕ ከስምዐ ክእል ግን ኣብ ክንዳና ኮይኖም ዝገዝኡልናን ዝሸጡልናን ማለት እዩ ጀስት ቀሊል ንዖም ሕጂ ክንከፍሎም ንኽእልና ወይ ከዓ ካብቲ ካልእ ነገራት ክወስዱ ክእል እዮም ካባና ዘይኮነ ማለት እዩ ብካልእ መገድታት ኣሎ ዘተኣታትዉ ኣብ ብዙሕ ከኣትኹ ግን እዚኦም ኣብ ክንዳና ኮይኖም ዝገዝኡልናን ዝሸጡልናን እዮም ዞም ብሮከሬጅ ኢና ዝብሎም ዘለና ወይ ብሮከር ማለት እዩ ሶ ብስምካ ክትእትዎ ትኽእል ኢኻ እዚ ብሮከሬጅ ኣካውንት ብስም ወድኻ ክትገብሮ ትኽእል ኢኻ ወይ ብስም ጓልካ ብስምካ ጌርካ 18 ምስ ኣተውካ ክትህቦም ትኽእል ኢኻ ትህቦም ጥራይ ዘይኮነ ትራንስፈር ትገብሮ ናብቲ ናቶም ናብ ስሞም ማለት እዩ ምክንያቱ 18 ናይ ቤኑ ኣካውንት ስለ ዝሰርሕ ተወሳኺ ታክስ እዚ ካፒታል ጌን ታክስ ዝብል ኣቐዲመ ጠቂሰ ነይረ እዚ ካፒታለር ገለ ዝብል ዘሎ ማለት እዩ እዚ ሬት ዓይነት ኢንቨስትመንት ክውስኑ ይኽእል እዩ ኣብ ጀርመን ዘለኹም ኣብ ስቶክ ተዋፍር ከለኻን ኣብ ቦንድ ተዋፍር ከለኻን ኣብ ኢንደክስ ተዋፍር ከለኻን ፍልልይ ክህልዎ እዩ ኦፍ ኮርስ ሙሉእ ብሙሉእ ናይ ኩሉ ታክስ ብፍላይ ታክስ ቀረፅ ዝበሃል ኣነ ብዙ ኮይኑ ናይ ጀርመን ናይ ካብ ኩሉ ክሽምሉ ዶ ኣሸጋሪ ግን ካብ ቦታ ናብ ቦታ ክፈላለ ክእል ናይ ፋይናንሻል ኣድቫይዘር ጥራይ ዘድሊ ማዕረኮም ኣፍልጦ ክህልዎ ዝኽእል ማለት እዩ ስለዚ ንነዊሕ ግዜ ምስ ትሕዞ ግን ኣይ ፕሮሚስ ብፍላይ በዓል ጀርመኒ በዓል ዩኤስኤ ዘሎ ዳሓን ዝኾነ ታክስ ትኸፍለሉ ትሕት ዝበለ ታክስ ኢኻ ትኸፍለሉ ማለት እዩ ወይ ኢቭን ካፒታል ጌን በቃ ብጣዕሚ ትሕት ዝኾነ ክትከፍለሉ ትኽእል ኢኻ ንነዊሕ ምስ ትሕዞ ካስተዲያል ኣካውንት ኣሎ ናይ ቆልዒ እዚ ከዓ ኦን ቢሃፍ ወይ ከዓ ኣብ ክንዲ እቲ ቆልዓ ወይ ውላድካ ኮንካ ከተዋፍሮ ትኽእል እዚ ካስተዲያል ኣካውንት ኣብ ዘለኩም ስክሪንሾት ክትወስድዎ ትኽእሉ ኢኹም ምንባባ ሸከሪ ዲፖት ፍሮም ሚንደር ጃሪጅ ይብል ኣሎ ማለት እዩ ስክሪንሾት ወሰድዎ ወይ ከዓ ኣብቲ ፓወርፖይንት ፒዲኤፍ ምሰደድኩልኩም ካብኡ ወሲድኩም ሪሰርች ክትገብሩ ትኽእሉ ኢኹም ኔዘርላንድ ኸ ሓፅራ ከብላ ክፍትን እየ ምክንያቱ ተመሳሳሊ ዝኾኑ ናይ ኩሎም ሶ ኣብዚ ቻይልድ ኣካውንት ከተውፅእ ትኽእል ኢኻ እንታይ ዓይነት ኣካውንት ናይ መጻኢ ፋይናንሻል ግሮዝ ወይ ከዓ ዕብየት ንኸውፅእ ኣሎ እትጥቀመሉ ሜላ እዩ ሶ እቲ ፕራይመሪሊ ወይ እቲ ቀንዲ ስርሑ ናይዚ ኣብ ዘለኩም እዚ ኪንደር ገለ ዝብል ዘሎ ንደቅና ናይ ፋይናንሻል ኤዱኬሽን ወይ ከዓ ናይ ፋይናንሳዊ ትምህርቲ ንምሃብ እቲ ቀንዲ ዕላምኡ ማለት እዩ ስለዚ እዚ ከዓ ታክስ ቤነፊት ኣለዎ ወይ ከዓ ጥቕምታት ናይ ታክስ ኣሎ ንወላድን ንኩሉ ኢኹም ከተውፅኡ ትኽእሉ ወላ ዓበይቲ ከተውፅኡ ትኽእሉ እዮም ከምዚ ንክልቲኻ ከዓ ጥቕሚ ኣለዎ ስለዚ ብዙሕ ታክስ ዘይትኸፍል እንተሃልያ ከዓ ዝሓሸ ውፅኢት የምፃእልካ ኣሎ ማለት እዩ ኣብ ግምት ከተትወለካ ነዚ ግን ሊሚትድ ኢንቨስትመንት ኦፕሽንስ እዩ ዘለና ኩሉ ዝደለናዮ ክንረኽቦ ኣሸጋሪ እዩ ኣብዚ ማለት እዩ ንኣብነት ተስላ ዘይክትረኽቦ ትኽእል ኢኻ ንምባል እዩ ሊሚትድ ዝኾነ ኦፕሽን ስዊዘርላንድ ከ እንታይ ኦፕሽንስ ኣለና ናይ ዩዝ ሴቪንግ ኣካውንት actually በቲ ሪሰርች ዝገበርኮ ስዊዘርላንድ ዳርጋ ደሓን እዮም ኣብ ታክስ ክመፅእ ከሎ ኣብ ናይ ቀረፅ ማለት እዩ ሶ ዲዛይን እዚ ከዓ ንምንታይ ንቆልዑ ኮይኑ እቲ ቀንዲ ዕላሙ ግን ናይ ኩሎም እንታይ ንደቅና ከመይ ጌርና ናይ ፋይናንስ ትምህርቲ ንምህሮም እቲ ቀንዲ ዕላማ ፋይናንሻል ኤዱኬሽን ንብል ዘሎ ናይ ታክስ ኣድቫንቴጅ ከዓ ኣብ ናይ ጀርመን ኣብ ናይ ስዊዝ ከም ዝበልኩኹም ደሓን ዝኾነ እዩ ዘለዎ ካብ ስቴት ናብ ስቴት ወይ ካብ ካንተን ናብ ካንተን እዮም ትብሎ ካብ ካንተን ናብ ካንተን ከዓ ክፈላለ ይኽእል ካብ ሓንቲ ቦታ ናብ ሓንቲ ቦታ ኣብ ስዊዘርላንድ ክንሱ ካብ ቦታ ናብ ቦታ እቲ ታክስ ትኸፍለሉ ውፅኢት ይፈላለዩ ናቲ ዘለኹሞ ከተማ ምድላይ ከድሊ ኖርዌይ ከንታይ ኦፕሽንስ ኣለና በርንስ ስፓርኮንቴ ዝበሃል ናይ ችልድረን ሴቪንግ ኣካውንት ማለት እዩ እዚ ከዓ ንቆልዑ ዝኸውን እዚ
ዝህቦሚ ንፓረንትስ ወይ ከዓ ነቶም ጋርዲያንስ እንታይ ሕግዞም ኸ ንደቆም ንፋይናንሻል ዘገድሶም ነገራት ሴቭ ንምግባር ዝጠቕቦም ታክስ ፍሪ ኢንትረስት ኢንካም ሶ ክሳብ ገለ ሊሚት ኣለዎ ግን ታክስ ፍሪ ኣብቲ ኢንትረስት ማለት እዩ ኢንትረስት እንታይ ምዃኑ ኢንትረስት ታክስ ኣቐዲመ ሓቢረ የፀኒሐ እንታይ ለይ ነይረ እስኻ 5% ትወስድ ኣለኻ ካብ ባንክ ንኣብነት እሱ ኢንትረስት ተኸፍለሉ ኢንትረስት ኢንካም ማለት እዩ ንዑ ታክስ ኣይትኸፍሉን ኢኻ ዘለኻ ማችን ኮንትሪቢሽን ኣሎ ኣብ ገለ ሃገራት ከም ንፈልጦ ኮንትሪቢሽን ገበአን 20 ሚእታዊት ክምስኸልካ ኢና እቲ ገንዘብካ 10 ሚእታዊት ክምስኸልካ ኢና ክብሉካ ይኽእሉ እዮም ወይ ከዓ ክንዲዚ ሊሚት ናይ ወላዲ ክህልዎ ኣለዎ ገንዘብ ከዓ ክብሉ ይኽእሉ እዮም ካብ 10,000 20,000 ክብሉ ይኽእሉ እዮም ግን ኣብ ሎው ሪስክ ዝኾነ ኢንቨስትመንት ወይ ከዓ ወፍሪኻ ከተዋፍረሎም ትኽእል ኢኻ ኣብ በዓል ስቶክስ ከተዋፍራ ይትኽእል ኢኻ ነዚ ክመርፅ ከለኻ ምንታይ ከተዋፍር ትኽእል ኣብ ሴቪንግ ኣካውንት ፊክስ ተርም ዲፖዚት ኣብዚ ግዜ እዚ ፊክስ ተርም ዲፖዚት ፅቡቅ እዩ ዘሎ ኣብ ኩልኩም ማለት ወይ ሲዲ ሰርቲፊኬት ኦፍ ዲፖዚት ንብሎ ንስኻ ንባንክ ትቦም ገንዘብ ኣብኡ 5% 6% ክቡኻ ክእል ኣብዚ ግዜ እዚ ካብ ቦታ ናብ ቦታ ክፈላለ ክእል እዩ ንኣብነት ስዊዘርላንድ ናቶም ኢንትረስት ኣይ ቲንክ ትሑት እዩ ምክንያቱ ኢንፍሌሽን ወላ ሓንቲ ኣይፀለዎምን ኣሎ ቁጠባ ድሓን ስለ ዘለዎ ኣብ ስዊዘርላንድ በዓል ዩኤስ በዓል ኢንግላንድ በዓል ዝተፈላለዩ በዓል ሆላንድ እንተኸይና ግን ድሓን ዝኾነ ፊክስድ ወይ ከዓ ኣብዚ ኣካውንት እንተሓቲትና ማለት እዩ ካብ ቦታ ናብ ቦታፈላለዩ ኣብቲ ሒዝኩሞ ዘለኹም ባንክ እንተኮይኑ 1% ኢለን ሒዘናኹም ቀስና እንተዘይኮይኑ ኣብ ዝተፈላለዩ ባንክ ብምኻድ እንተሓቲትኩም ፅቡቅ ዝኾነ ውፅኢት ክትረኽብሉ ትኽእሉ ኢኹም ንሓደ ዓመት ን6 ወርሒ ክንዲዚኣ ክዋፍር ክንደይ ትህቡ ኣለኹም 5% 4% ዝብለኹም ኣይክትስእኑን ኢኹም ማለት እዩ ዴንማርክ ስቲል ደ ሴም ተመሳሳሊ ወላዚ ቻይልድ ሴቪንግ ኣካውንት ዝበሃል ኣሎ እዚ ከዓ ንምንታይ ዴዲኬትድ ኮይኑ ልክዕ ንፋይናንሻል ፊውቸር ኒድስ ዘገልግሎም ዘሎ ናይ ታክስ ኣድቫንቴጅ ወይ ከዓ ኤፊሽንሲ ኣለዎ ንስኻ እንታይ እዩ ናይ ታክስ ትኸፍለሉ ውሕድ ክኸውን እዩ በትሪ ስርት ዝገበርኮ ስለዚ ኣትራክቲቭ ወይ ከዓ ሰሓብቲ እዮም ዲዳክሽን ኣለዎ ወይ ክቕነሰልካ ክእል ካብቲ ካልእ ነገራትካ ዝዓበየ ነገር ግን እቲ ፋይናንሳዊ ትምህርቲ ንክትምህሮም እዩ እንተዘይኮይኑ ግን ብስምካ ኢንቨስት ጌርካ ኣብ በዓል ስቶክ ማርኬት ከተዋፍረሉ ንኽእል እዚ ናይ ሴፍ ክትገብሮ እንተኮይንካ እዩ ናይ በልጅም ከዓ ናይ መወዳእታ እዚኣ ትኸውን ዘላ ግን ኣለና ትምህርቲ ቅፅል እዩ children savings account Belgium offers various saving accounts tailored for children ንቆልዑ ዝኸውን ጥራይ ፍሉይ ዝኾነ ኣሎም investments ወይ saving accounts ማለት እዩ ስለዚ providing parents and guardians with options to save for their children's future financial needs. So it's the same in Europe. After this welcome, I'm taking over from them. Custodial investment accounts balance. تفعله مالتي. زلنا عادي custodial investment options إن أنت حديث نبو أبانك تغير ناوي قله ملو ملسكو بنا خوليهم توسع مالتي. This type of is opened by a parent on behalf of كنت تقول على invest قبل زلها. Tax efficiency. نايقول عدمي tax نايقول عن child tax. نعبي زخفلو للتاكسن تاكس ببيني زخون زول تقرص قبر مالتي سلازي ناي عبيت خون كله يبزح كابت ناي نعشتو سلازي ناي كاستوديال كنقبر لنا قبل كله خو بن سلامن تايخ مساكم يسمح لي مهنياتو ازي اقداس زخون نتبس لازلنا كنترول مقصصار نصح حسكياس لازلها فول كنترول على قدريت كاتغز انك تشيتنيها 18 مسمولو دي 11 يوناي بلجيوم كتركبو ክትክእል ኣለካ ስለዚ እንታይ ይበካ ኣሎ ፍሌክሲቢሊቲ ወይ ከዓ ዲሌትካ ትመርፅ ትኽእልካ ተለኻ ኣፕል ተለኻ ተስላ ተለኻ ኢንዲቪጁዋል ኣይ ሚን ኢንዴክስ ፋንድ ክትመርፅ ትኽእል ኢኻ 18 ምስ በፅሑኻ ኣብ ናቶም ትራንስፈር ክትገብረሎም ኣለካ ሶ ናተይ ቶዝ ሓሳባት ክወክም ኣብዚኣ ቀዳመይቲ ማለት እዩ 18 እንተበፂሑ ወደይ የጋጥሚ ዘይጋጥም ኣይኮነን ወደይ 18 ምስ በፅሐ ይናብኡ ኣነ ዘዋፍረሉ ዘለኹ ብስሙ 18 ምስ በፅሐ ናብ ባዕሉ ኢኹም ሓላለፍቲ ገንዘብ ሕጂ ቋፃፀረሉ ኾን 18 ግን ኣይሰምዓካን ዝብለኒ እንተኮይኑ ንኣብነትና ከይዱ ኣብ መስተ ከጥፍኦ ክእል ኣብ ካልእ ነገራት ከጥፍኦ ክእል እዩ ብፍላይ ብፅቡቅ ተዘይዓቢ ከምገለሉ ከምዝደለናዮ ሰብ እንተዘይኮይኑልና ማለት እዩ ሶ እንታይ መራፅ ኣለና ክሳብ ፅቡቅ ጌርና ንፈልጦም ደቅና ድሓንዲ እቲ ዲስፕሊን ክሳብ ንፈልጦም ብስምና ኣዋፊርና ክንፅንሕ ንኽእል ኢና ንኣብነት ኣብ ኢንግላንድ ንኣብነት እዩ ዘለኹ ኩሉ ማዕረይ ኣብ ኢንግላንድ ክሳብ 20,000 ንዓመት ከነዋፍር እንተዘይክእልና ብነብስና ንወድና 100 ንነብስና 100 ኣብ ወርሒ እንተደሊና
1200 ዝኾነ ዘሎ ንዓመት ሶ ብስምና ጥራይ እዚኣ ናይ ወደይ ኢልና ኣብ ቫንጋርድ ኣብዚ ትሬዲንግ ትዋንቱ ናይ ወደይ ኢልና ክንፅሕፎ ንኽእል ኢና ወይ ባዕልና ክንፈልጦ ንኽእል ኢና እዚኣ ኣፕል እዚኣ ናይ ወደያ እዚኣ ተስላ እዚኣ ናይ ጓለያ እዚኣ ከዓ ናተይን ናይ ሰበይተይን እያ ኢልና ክንወፆ ከነዋፍሮ ንኽእል ኢና ስለዚ ንሕና ብሓደራ ማለት እዩ 18 ምስ በፅሑ ንደቅና ከነመሓላልፈሎም ንኽእል ኢና ወይ ከዓ 18 ወይ ከዓ 15 16 ምስ በፅሑ ኣብ ድሓን ዝኾነ ደረጃ ብዲስፕሊን ብጠባያት ብሬስፔክት ዝብል እንተርኢናዮም ወይ ኣካይዶም ፅቡቅ ምስ ኮነ ናብ ስሞም ከነመሓላልፎም ንኽእል ኢና 15 ዝብል ዘለኹ ሕጂ ናተይ ሓሳባት እየ ዝብል ዘለኹ እምበር ወላ 10 ክኸውን ይኽእል 12 ክኸውን ይኽእል ብተወሳኺ ኢንቨስት ክንገብር ከለና ኣብ ዚሮ እኳ ዝበዝሑ ኣብ ባንክ እዮም ሴቭ ዝገብርዎ ናይ ኢንቨስት ብፍላይ ሓገዝ ንክወሃቡ ኮይኖም ማለት እዩ እንታይ ክንገብር ንኽእል ኢና ታክስ ኣድቫንቴጅ ስለ ዘለና ኣብ ታክስ ኣድቫንቴጅ ክንገብሮ ንኽእል ኢና ብተወሳኺ ንሰለስተ ዓመት 4 ዓመት ድሓን ዝኾነ ውፅኢት ክህልዎ ኢልካ እምነት ምዝህልወካ ኣብ ብዛዕባ ኤኣይ ብቐዳማይ ትምህርቲ ሂበ ነይረ ኤኣይ ከምዚ ክበፅሕ እዩ ኣርቲፊሻል ኢንተሊጀንስ ማለት እዩ ሰብ ዝሰርሖ ብልዕል እዮም ኢሎሞ ከምዚ ክበፅሕ ዝብል እምነት ሃልይካ ንወድኻ 20 ዓመት ድሕሪ 20 ዓመት ዓለም ኣርቲፊሻል ኢንተሊጀንስ ክትቀየራ ይኽእላ ዝብል እምነት ምዝህልወካ ኣብኡ እንተዋፊርካዮ ግዜ ስለ ዘለካ ዋላ ታሕቲ ይኸይድ ስቲል ካብታ ሪከርድ ዝገብራ ጥራይ ካብ 10% 15% ጎዲሉ ኣሎ ወላ ይጉደል ፀገም የለን ክምለስ ዝብል እምነት ሃልይካ ኣብቲ ሪስክ ዝኾነ ሃይ ሪስክ ወሲድካ ሃይ ሪተርን ክትወስድሉ ትኽእል ኢኻ ክሳብ 12 ዕድመ ዝበፅሑ 12 ገለ ምስ ወድኡ ግን እንታይ ክትገብር ትኽእል ኢኻ اوكي 18 ምስ በፅሑ ናብ ስሞም ከተመሓላልፎ 14 15 ምስ በፅሑ ኣብ በዓል S&P 500 ዲ ኣብዚ ሴቪንግ ኣካውንት ዝበሃል ዲ ኣብኡ ከነዋፍረሎም ንኽእልና ብድሕሪኡ ግን 3 ዓመት ገለ ጥራይ ተሪፎም ስለ ዘሎ ማታ ይፍለጥኒ ታሕቲ ክኸውን ይኽእል ላዕሊ ክኸውን ይኽእል ክሳብ ሽዑ ግን ብዙሕ ግዜ ስለ ዘለና ኣብቲ ቁርብ ሪስክ ዘለዎ ኣብ በዓል ተስላ ኣብ በዓል ኣፕል ኣዋፊርና እንተፅሒና ንኽልተ 3 ዓመታት ቅርብ ምስ በሎ ከዓ ኣብቲ ሴፍ ዝኾነ ሴፍ ክብ ከለኹ ሕጂ ኣብነት ኣብ S&P 500 ወይ ከዓ VOO ኣብ ESV ኣብ ኢንግላንድ ወይ ኣብዛኻ VU SA ቡሳ ንብላ ኢንቨስት ንምግባር ከም ሴቪንግ ኣካውንት ጌርና ንሓስባ ንኽእል ኢና 10 ሚእታዊት ያና ዓመት ውፅኢት እትህበካ 10 ሚእታዊት ክብል ከለኹ ግን ውሕድ ኣይኮነን 10 ሚእታዊት ክብል ከለኹ ውሕድ ኣይኮነን ስክሪንሾት ገበርኩሞ ማዕረ ከመይ ውፅኢት ከምፃልካ ከም ዝኽእል ምስ ኮምፓውንዲንግ ክነተሓሕዞ ከለና ከሪአኩም እየ window اوكي اجي compound interest إلنا انت صحيفنا عبزي انا زي تكمل calculator مالتي زي compound interest إلنا عبزي انت خيرنا زي أنري علنا زي قدامي تمت أزلا حجي عبز جزية زي 100 يخدم مرلو عزمي أحد توليد له ودي 100 يخدم مرلو ليه ورحوي عمتها وخا نخدي عمتها خاصة بلا اللي خنا عمنا حجي زيرو يزلو 10 شمون تأدميو مسكونة كوزي أمنتها إنفست قولوا له أبي S&P 500 نقوله S&P 500 زحلف 5 عمتات كني أمتي أنا بلا 10 تغلطني تاوي أمتي أنا بلا كومباوندين معرفة من حيله خمسة لو خريوك مي ويك عزي 10 شمون تزبلو 4 نقوله جست أبنت نقولنا نخطط نخطط عملنا مالتي ديبوزيت نسخة خندي هاتو سخول لجنزب inflation كندا ميتاوي زخي زلو نعمت كنت نتبحموشه نقوله بأفريج مالتي زي investment نقبره نحنا compounding كم يسرح بعل وارن بافت بعل ري داليو بخمي هابتيمم كريئكم سلز دلو خط رأيه أبزي قدامي عمت ولا حنتي أي رأني يورت جنزب رأيه بزمس بس حاجة compounding كم زي بلالو تي normal simple interest زخون يرجع تخيل أبز مزن يرو مالتي أبزي جزيزي كبابا 10 تسلسته قلا يبلنا له قصري عبد الله ما بلعبي interest earns 10 تسلسته يبلنا له أبزي مالتي
interest 12 مئوي. give me 1 second. اوكي initial 100 اوكي عمتاوي interest rate 12 يالنا ابزي 5 years the law. deposit 100 نقوله ورحاوي نعاودي لي اصنهم ايوه زخني متي نتا ديبوزيت عاودي لي اصنحتي موصا طراي بلي اصنحتي موصا مالتي اوكي حجي ريو ناي فيتر انفستمنت كنده كوينو 1 مليون 500 شحن يخون الله انا زوافركو كبابي 8 شح طراي وافيرو زلو نسو كن 1 مليون 400 شحن يخون الله سلمنتاي زي compound interest بعل وارن بافت بخمسة هابتيموم زولكم مالتي مجمريا ولا حنت يرن يرو ولا 10 9 تخلو ولا حنت يرن غزي مستهبو غزي مستهبو خمس جيرنا كن اب لعل زخونه وصيت كنرخبلو ويكا كم طالنا يخلي اوف كورس زي نعشن تخينم كا 18 21 نيم كم دم حجي زبلنايم كم زي كنت اوسم صحنا ستيل طبقنا زخونه وصيت كم طالنا ولا نفس مالتي كندك فنا لهم يريو ميت تراخ توافق زلها ميت سب زخونه نتفعل ورحوي ميت نورمالي نقولنا مالتي بدولار كنا نحاسبه خلينا سلازي فيوتشر فالي كبابي 100 شيء يكون له ماله اب عدمه كود خلو ازي ولا حنت كيوسخنا نس خذ وافر كي 26 شيء بس يكون لك 8 شو مونت شيء يكون لك له ازي نورمال بي اس ام بي 500 تريز حسبه زلكم كم تقول لكم بعل تسلا تنوافر نيرنها كابو زعبي وسيد كم سالنا يزرع so I think ناب حتن ملسن كنا جسم اشتي مبرهي كومباوندين معرخة مي حيلي كبلنا كم زخل نبالي بكم تنحي كبرات حوات حتو تحليكم I think اللينك ولا شير قبلكم خلي زخون سبيسيفيك ناي حانتي ديالكم هاجر وي ناي ستوك ماركت زخون حتو مزهلوكم فيل فري كتحاتو تخليهم think نوي حقزي وسيد لكم ساعة جيس أنا عبون قبل بخمس كنكم دالي اوكي تانكي كبرت حفتي زخون حتى تحلينا احوات فيل فري كن حتى نخلينا اوكي لينك صدركم مخالي ابزي باكل كتحاتو ترليكم مالتي اوكي بروح تانكي سمرات لينك صدركم مخالي ميبي اتيكم كتحاتو ترليكم بصحفات كهكيكم مخالي دي لينك صدركم الله ميبي لايف اتيكم حتى تحليكم كم خمسي لكم كتحاتو تخليهم لينك ناي ستريم يارد مالتي جاز تكمل هذا اللوحه دي تانكي مايكل تعمل ده مسكون كي كم زبالكم ازي حافشاوي حافشاوي حنت كابتن زبز حق زي زوسد لي ريسيرش نخغبرا كاب ዝዝክሮ ኣነ ማለት እዩ ብፍላይ ምስ ኢንቨስትመንት ዝተተሓዘ እዛ ናይ ሎሚ ትምህርቲ እያ ምክንያቱ ዝተፈላለየ ቦታ ስለ ዝኾነ ኣዝዩ ኣሸጋሪ እዩ ናይ ኩሉ ክትፈልጦ ብጣዕሚ ኣፀጋሚ ኣይትራይድ ማይ በስት እቲ ዘለኒ ፈቲነ ንእሽተይ ሓበሬታ ጋይድ ኮይንኩም ክኸውን ተስፋ ገብር እቲ ዝተረፈ ንእሽተይ ናብ ሪሰርች ክንገብሮ እቲ ፓወርፖይንት ምስ ሰደድኩልኩም እቲ ስም ሒዝኩም ኣለኹም ኖ ኦኬ ሓንቲ ዝርስዕ ኩልኩም ኣላ
سكرين شير قبل لكم مو بخمي كم زمزعكو خريقكم إذا كله ريسيرش قبل كويس بس حسب تمرتي كهبنا كله أبزلنا ماتي أنا يكون كال خون كله بقول زبالة ما قدينا نزمع باله مالتي بقول زبالة ريسيرش جيران هوكم زلنا زنا لو ما أنت بفلاي بس حجزتني تحليا Okay, Musi, I take a look, Musi. Give me 1 second, okay? Okay. Meet Gvaramo, and Rata Sabin, share government, Agadas is one. All right. Thank you. Okay, so Abzi. BT المتساك anyway. Chat GPT لكم أنت تحفكم كبرات حوات زي Chat GPT لكم أنت تحفكم ما بخيركم login تقبريهم إسكاليل of course register sign up زي قبركم تحليهم sign up تقبريهم تليفون تحطوكم يا ناتكم إيميل غير تحطوكم يا إذا مسايس تحازيكم of course إذا عبي على مايكروسوفت زوننو كامباني أنا جن normal login تقبره بإيميل غيره Chat GPT already log in غير اللغة بني أبتعد لكم سفاري سلازي تكميت حنتي إيميل تكمل حسيبة زينها so أبزله أبزي ديليتكم تصحفوا تقوليهم نعبنت best investment option in UK for my child اللي أنت صحيفة انتهي بكم لو ما عندي زعبة جونيور عايسا يميركم قدامي تمسيات الله زي اوف كورس الله مع سرت مدي قال زو قارص ايزي يحبرنا له انوي معسكم زو قارص ولا اختشن اسرت حدنا قارص لنا له زي نبره ግን ኣብዚ ከነ ዋፈር ንኽእልና ጁኒየር ኢንዲቪጁዋል ሴቪንግ ኣካውንት ዘለና ኣሎ ኣብዚ እንታይ ንሱ ታክስ ኤፊሽንት ወይ ሴቭ ፎር ዮር ቻይልድስ ፊውቸር ኣላው ሲቲ ኢንቨስት ኣብቲ ሰርቴና ማለት ንዓመት ፍሉጥ ዝኾነ ቁፅሪ ሊሚት ኣለዎ ኢላ ተብለካ ኣላ ማለት እዩ ዋስ the maximum I can invest in junior ISA إلا أنت تحفة ستيل أبو خدمت عليه ولا حنتي قليل يلا هي of course تابتشن عسرت حدا نازل صبت أبتبكا أو اندحر سافد أبديت هيجورونا له كسبتش عتش إحنا عامد كتخف إنفست كتجبر لهم تخليها تاكس خمسة يتخفوا اللي يعني كلهم بقولكم إليكم كل جن نزل ريسورس ستك كيمي على تمرتي وكم ذلك بس حز جبركم أنتي نورمال ترجم بيله of course توصاخي كاب جوجل إنجلم كده وساسي خلي بحث الشغل أبزي ريسيرش المبار زين لو ما عندي بكم ذلك تمرتي كيركم وسيدكم نزيع تدلينين تايا أب جوجل كده تقريني ديكشنري لا تحف خليه I think this one يعني مثلا مول حسابات للكولا حدا يحاولنا كمان الله كفلهم chat GPT بتقريني دوس أنا chat GPT معان بعد داونلود نقدر نخلي نصاب حجي أي حاسكون الله أنا كاجن ترانسليت أنت جيرنا يبز حجي ترجمة تمسألنا ساعتي مسكرم تسمع حدا زد of course مول حسابات مول بمول كون هيك إني حسابات من يتفاعلكم مني أريم كذا حاجة زي كنت حسابات زي اللي نزل بزي تعرفتي كل حبريتك ساعة شعت تشحك توافر اللي تخنير كقليلة أبزي سبت هذا كلام مالي سلزي زي chat GPT زبلحوات السبب متكم تحمز قناة كتحجزوكم chat GPT لكم أب جوجل كيركم حتى تبزحكم فوتوات خونيكم of course زيت فوتوات زلهم كا أبو مخادنا زبزح حبريتا نهبوكم of course مستي زلنا أفلتوت تمرنا عبنت أنا حدي financial business financial management تستمركم business تحاجتنا accounting كلا كله of course يفوت تصنع مستي يكون مستحاجة بين كابزو سخابيلكا إخا تم حلال فوز لها سلازي قليلي تايلات التكنولوجيا التقاقمة ترايزل لي النمبر كله it's very simple قليلي فلابز جزيز مالتي so thank you أخوات إشي موسيه جزيه وسيلة لك مثلني thank you بمزاكا يغني لي أنا هذا عم بغطي تاخي حزوكم نبتاع حتى كغيت ناتي ناي حتو ناي ETF إن
physical replications balalo full replications ba sampling und optimize زين كرداني كالن نزين كتمثل لي خبرتي هابلي እስከ ጽሕፍካዊ ስለዘለይ ኣይተረዳና ኣለዎ ብእንግሊሽ ከም ቢብካ ወላ ብምንታይ ዓዲ ካዘለኹም ሲ ኣብ ስዊዘርላንድ እየ ዘለኹ ግን በዚ ናይ እንግሊሽ ክኸውን ኢለ ኣይኩሎን ግን ጽሒፈ እምቢበልካ በዚ ናይ ስዊዘርላንድ ፈልተ በእንግሊሽ ግን ፊዚካል ሬፕሊካሽን ይብዘሎ ፉል ሬፕሊካሽን ሳምፕሊንግ ኦፕቲማይዝ ዝብላሎ ማለት ኣብቲ ናይ ኤቲኤፍ እዚ ፉል እንታይ ዓይነት ብሮከር ኣብ ምንታይ ኢኻ ተምባ ዘለኻ ኣብ ወረቐት የፅሒፈ ካብኡ ውፅዮ ሕጂ ንኣብነት እንድሕሪ ሳምፕሊንግ እንድሕሪ ኮይኑስ ምናልባት በቲ ሓርፋፍ ገምጋም ዘለኒ እተን ብሓደ ተጠርኒፈን ዘለዋ ንብሙልአን ኣይትገዝአንን ይብል ኣብቲ ፉል ከዓ ንብሙልአን ትገዝአን ከምኡ ተረዲእኒ ግን ፅቡቅ ኣይኮንኩን ስለደለይ እስከ ታፅሕፍቲ ይስሞር ባዕለይ ርድኢት ንክገብር ኦኬ ራ በርስገር እንደሓናው ክፅሕፈልካ ያነ እሺ ኦኬ ታንኪ ሙሴ ኦኬ ኦኬ ካልእ ሕቶት ሃሊና ኣሕዋት ኣይ ቲንክ ሊንክ ሰይደልኩም ኣለኹ በታ ሊንክ ጌርኩም ዝሓትት ትኽእሉ ኢኹም اوكي سلام موسى سلام برين يغني لنا سلا كل تقبر لك حبريتا انا انت كحت الدليل زي سي اف دي ندحر نا امريكا بي او هجي كون زي اس اف ان اس ان 500 سي اف دي انديو حج انت داني تايمز 1 تتقيم كانفست قبر كونكاس كم نورمالي مثلا انت دي تقاقمش ጽቡቕ ኣለኻ ከም ኖርማል ንዝቁፅር ዘሎ ኦፍ ኮርስ ታይምስ 1 ትውፅኢቱ ማዕረይ ፀገም ዝመፅእ ግን ሙሉእ ብሙሉእ ዋንነት ይሓስከን ኣለኻ ንስኻ ኦኬ ዋንነት ተረዲእካ ኣለካ ከይዶ ያ ንኣብነት ተስላ ነብር ክንተኣትዮ ዋንነት ኣለኒ ንኣብነት ሰርቲፊኬት ስለብሎም ናይ ተስላ ክሰድሉ ይኽእሉ ናይ ኣፕል ማለት እዩ ናይ ተስሎ ክሰድሉካ ይክእሉን እዮም ወረቐት ጥራይ ዘለካ ትውፅኢት እምበር ዝኾነ ነገር ተጋጢሙ ንኣብነት ነታ ኢቲኤፍ ወይ ነታ ብሮከር ገንዘብ ካዘይ اوكي ስለዚህ ሲኤፍዲ ደይብሉ ማሓዝ ይሓይሽ ማለት እወ ሲኤፍዲ ደይብሉ ማሓዝ ይሓይሽ ኦኬ ከቀይሮለን ማለት እዩ ናብ ሲኤፍዲ ደይብሉ ያ ሹር ቀንዲ ጥቕሚ ናይ ሲኤፍዲ ኤኒዌይ ለቨሬጅ ንክትጥቀሚ ኦኬ ለቕሕ ክትጥቀሙ ንስኻ ግን ታይምስ ዋን ግን ለቕሕ ይትጥቀምን ኣለኻ ማለት እዩ ስለዚህ ዋላ ከም ደለኹ እንተቐፂለሲ ዋላ ሓንተ ደይጋጢሙ ናብቲ ታሽሙስ ድመፅእ ፀገም የለን ከም ኖርማሊ ከም ኖርማሊ ያ يغنيلنا سلو كل ነገር thank you ሙሴ ኦኬ መሲ ሙልጌታ ሚት ኣለኻ አንሚት ግበራ ወይ ግበርያ መሲ ኦኬ ድምጽ ከፊ ተያለኹ ናይ መሲ ኦኬ تسمعون لكم سمعت له اوكي انا حجي اب لندن اللي زقمت ناثي حتى حجي انتيا زناي ايسا مالتيو حجي ابني عبيت تخوينو اب تريدينج 212 ايسا علنا مش شو حجي يا نعمت كاني عيسرا شح ندحرا وافيرنا تناي تاكس ادفانتج كنركب نخلينا يلكنا يس حجي اوشت every year دينا عسرا شح كنوافر سي والاس حانت عمت ندحر عسرا شح وافيرنا اتناي تاكس ادفانتج كنرخبو نخلينا even افتناي قولع خمان شعت شح علنا مش حجي عمت دينا نابنت كسعت زي تغير مالتي التاكس ادفانتج سليميت هلا وديو يخيديو نخندي عمتيو تاكس ادفانتج كترخبو تخيل اوكي صباتي حتى يا مسي حجي زعمت زي انا ابنتي تاكسير تردي كل حكيدو
كابور 4 أوا اوكي 20 توافيركي على 6 مسكونه زمت زلو ابريل بدحري زلو 20 كتوافر تخلي اخي سلازني حموش عام تدميروس 100 شح كتوافر تخلي اخ مالتي ترديكني أوا ستيل تاكس فري ايتخفلني خزل خنسو اتي أوكي ماكسيمام يزب زلو انا حجي مينيمام ግን حموش شح ولا خون خلي عمتاوي ترديكني أوكي ماكسيمامي اسم ماكسيمام يو كساب 10 شحس كتوافر تخلي ولا 100 تراك توافر تخلي اخي نقدنا كون 10 تبزي نعمت نعمت ابتنا اي تاكسير عمت نوع عمت زي كونه متى أوا تاكسير تبهات زلا مالتي اب كلا هاجرات اوف كورس عمت زبال كاب على حدا وصبر حدا على حدا نزخون زلو نايز عدقن كاب على 5 ورح 4 كساب على 6 ورح 4 نايت تمزل عمت مالتي أوكي ترجعت كلنا اي تاكسير تبهات فعو مسوت أقوى دي حجي نابنت نحر 5 years أوافير عقمي كوت أخر اللي هو دي tax free advantage رخبة ታክስ ኣድቫንቴጅ ኣይትኸፍሉልኒ ኢኹም ማለት እኮ ታክስ ኣድቫንቴጅ ማለት ታክስ ኣይትኸፍሉልኒ ኢኹም ማለት እዩ ስለዚ 100,000 እንተኸሲብክ ንኣብነት ኣብ ተስላ ዋፊርኪ 100,000 እንተዋፂእኬስ ኩልናት ታክስ ኣይትኸፍሉልና ኣለኹ ማለት እዩ أوكي እሳ ማለት ኣይ ታክስ ኣድቫንቴጅ ክብል ከለኹስ ዝኸሰብ ኩሉስ ታክስ ኣይትኸፍሉልኒ ኢኹም ኩልናት ክኮይኑ ኣሎ ማለት እዩ أوكي ስቲል حري كالي ኣብ تخاف ሰዓት ኢኺ ድሌት ክግዝየን ድሌት ክሰዓትን ከዓ ክትሸጥን ክትገዝእን ከዓ ትኽእል ኢኺ ብዘይ ዝኾነ ክስታይ ማለት እዩ ንኣብነት ኣይ ክብል ፀኒሐ ሓንቲ ስቶክ እንተገዚእኪ ንኣብነት ኣፕል ሎሚ ተኸሲብክላ ታክስ ክትከፍልላ ኢኺ ፅባሕ እንተኸሲብክላ ታክስ ክትከፍልላ ኢኺ ኣብ ኣይሳንት ኮይኑ ግን ሎሚ ከሲብኪ ፅባሕ ክትገዚኣ ትኽእል ኢኺ ድሕሪኡ ክትከስብላ ኢኺ ድሕሪኡ ክትሸጥያ ትኽእል ኢኺ ከም ድሌትክ ማለት እዩ ፍሪደም ኣለኪ ኣብኡ ኣቲ ኣይሳ ምስኣት ኢኺ ናይ ቆልዑ ከዓ ከምታ ዝበልክያ ልክዕ ካብ 9,000 ዓመት ማለት እዩ يا حجي ناي قلعو جن أب تريدين 212 يلن مش ሹር የለን እዋ حجي أب فانغارد خيلنا نرخبون خيلنا حجي فانغارد رؤسو زخال بروكريج دي والاس كما يبزع فانغارد بزح أي ترداني تحت سلسلة لو عبيتي كامباني اني وين اذا عالم زي قواز اصورنا ستوك ماركت فانغارد بلاك روك سالسي ترنو بس انا الله حجي فانغارد كان دسرعهم كم زي ميوتشوال فاند مهر كان يركي ميوتشوال فاند ذكريده او ميوتشوال فاند كوينو اسيت اندر مانجمنت حجي اسيت يوم زحزنسو ماناجرز يوم اوكي هاي بزح حساب اسيت عليهم كباب شو 7 تريليون واغو كبرو بعلم قايد قبرها اوه بعلم قايد كبرها خو اليوم ዝተሰርሐ ETF ክሸጥልካ ክእል እዮም ኣውቶማቲክ ዝኾነ ማለት እዩ ብኣልጎሪዝም 10,500 ኣትራክት ገብራ እሱ ሕጂ ፓሲቭ ኤንድ ኣክቲቭ ዝበሃል ኣሎ ኣብኡ ግን እንታይ ከተዋፍሪ ትኽእልኒ ኢኺ ናይ ካልእ ETF ከተዋፍሪ ትኽእልኒ ብኦም ዝመፀካ ጥራይ ንኣብነት ናይ ብላክ ሮክ ኣብኡ ከተዋፍሪ ትኽእልኒ ኣብ ቫንጋርድ ከም ብሮከር ኢንቨስትመንት ስለዝሰርሑ ኣብ ተወሳኺ ማለት ስለዚ ብዙሕ ስራሓት ኣለዎም ንኣብነት ኣብዛ ዓዲ ባርክሌስ ባንክ ኣለዎ ሓቀዶ እዋ ገንዘብ ሴፍ ክገብሩ ትኽእል ኢኺ ብደሞዝ ክትኽፈል እዩ بتوسخي أو هيك كان إنفست قبل تخلي كمبرو كريت كات كملون تخلي أوكي بس لازم كوبري كم نسون كنت كم تون كمبرو كريت خفل خيم هذا percent كل 10% مالتي سلازي إن أي فانغارد كم بعد تريدين توان توصل يوم أوكي جن زناو حزون يوم بتوسخي ETF تريخ ترى كابو مالتي تسلا تريخ تسلا تجزي تخلي لهم بيتناتهم choices راح يزخيد مالتي ناتهم choices راح تخلي excellent سوز نايدك ناس أبو راح يخركب زخيل نو الله بزح الله كنت وافر له تخلي سكرين شير كوين لودي وا okay best brokers for junior ISA مثل كتسيح حجي أتي حدهاريكم تنحكوا will give you options كدامي 10 times أتركع okay رأيك ليه رأيكن okay نتنا أديها yeah Hargreaves lands down to قدامي تمتعتكي HL زبالي okay AJ Bell زبالالو of course interactive investor له كبري ناتمج له of course مثلا زبل كويكون Charles Stanley Fidelity لكي of course عادي AJ زبال كله سلس بزح له شو مون تلو أبزت عايزين تعطل okay زبالة سجن I think Vanguard مو بقولكم يرى reason بزح في عيد خاف مني خفلي بعد AJ كباب 5% قال من جوز الحجة أوه ስለዚህ እሱ ኣብ ግምት ብምእታዊ ቫንጋርድ ዝበዝሕ ዝተሓተ ሰብ ዝበዝሐ ሰብ ዝጥቀመሉ ቫንጋርድ እዩ ኣብ USA ኣብ ኣውስትራልያ ኣብ ኢንግላንድ ዘለና
ብፍላይ ከምዚ ስቶክ ማርኬት ኣይገድሰንኒ ውልቃዊ ስቶክ ኣይገድሰንኒ ኣብ S&P 500 ጥራይ ከዋፍር ዝደሊ ወይ ከዓ ናይ ዓለም ETF ጥራይ ከዋፍር ዝደሊ ዝብል ሰብ ቫንጋርድ እዩ ከም ጀማሪ መጠን ማለት እዩ ኣነ ባዕለይ ጥቀመሉ ነይረ ክሳብ ዝሓለፈ ዓመት اوكي أيوة سارسي تخلفني اوكي حسرات بلي هذا نخليك انا محلال في سوري اوكي بزعباك دولار كوست افريج يسخا اوكي انت مخال مادي حجي زين اوكي قصلي دولار كوست افريج مش حجي اوتوماتيكلي انا مانزلي ويكا بيريد اوف تايم نقبرو لينا مش عدلت كي اترجم دولار كوست افريج مالت بحسر زبله لومي انت جزيك ستوك صباح انت جزيكي دحر شدشه معات تجزيكي دحر ورحه تجزيكي دولار كوست افريج تقبري لك مالتي ናይ ግድና ኣይኮነን ሊሚትድ ግዜ ክህልዎ ኣሎ ብሓፈሻ እቲ ከም ዝብሉ እንታይም ፍሉጥ ግዜ ንኾነል ኪሎ ዶሞስኪ ምስተኸፈልኪ ኣብ ሰዓት 10 ሚታዊ ትካ ትገንዘብኪ ተዋፊርኪ ዶላር ኮስት አቨሬጅ ትገብር ለክ ከም ብንኽእል ንሓከይዶ እዋ ወላ ከክተማዓት ጋብ ሂብኪ ወላ ተቢልኪ ግን ስቲል ዶላር ኮስት አቨሬጅ ትገብር ለክ ማለት እዩ ሕጂ አውቶማቲካሊ ካብ ባንክና ማንዝሊ ክንገብሮ ንኽእል ዶ يس أب فانغارد حجي تقبري أخي أتريدين توانتو جن أي تقبريني أخي أبو خصنا حلوة وش تجنزه. أوكي. يفعل أب فانغارد حجي كي VSA أبتنا S&P 500 كتوافر ترى أخي. ورحوا يتبع لهم invest gold كلهم أوتوماتيك نعم مالتي نتعزد الأخيار. Alright, okay. Thank you بتعني. Thank you ميسي. Alright. Okay. ريان. هاي برين استدعت تقابل كل تمرت بتعمين أنا مسجن أنا كمان مسجن ثانك يو كم قال أي حتى تي زبالة ETF أب أوروبا عيناتين قدامي كلا يسال ساي ما أتيو سبوت حتى حجي ديبندسي كل جزء زبالة ما سبلزتي نرى نقطة أمبر أشجع يبولس كتبوا نقول سب زي بولس كونه قليل أوكي حتى خان خمدس نزبز حسب أنا زبلو أب S&P 500 توافيركا تا بلستي ETF لازم تخوا مالتي زبد حسب دوافر اللي بعلم انت زي كوينو كل كبا ريسك زخونه كوسديت بالتريخا ابي ناسداك توصل تخليها سوا زي 100 عبيتي خوينن ግን ኣብ ቴክኖሎጂ ዘተኮራ ማለት እዩ ኦኬ ኦኬ ጃውን ዶንስ ዝበሃላሉ 30 ዓበይቲ ስቴብል ዝኾነ ነዊሕ ዓመታት ጽንሕ በዓል ፔፕሲ በዓል ጆንሰን ገለ ዘለዎ ኸዓ ከተዋፍር ትኽእል ኣብ ሕጂ በዓል ተስላ ገለ ኣለዎ ነዊሕ ዓመታት ስለዚ ጽንሕ ترديكاني حجتي ريسك تولرانس زبحال أبغمت كاتلو ستوك ماركت أجدسني أنا 5 أرشي أب S&P 500 كوافري تلك نزبز حسب that's good enough أخذ يسوع نزبز حسب ماشي تنبولس أتبلغن ستيل ريكارد غير 5 ألف كفتني مو تردي نكونكم ماتي مس صحفه بقى طب أبدا حصار غير تغير كلنا تصبع كم قال يتحطي كان أي ديفيدند كنريو خلنا مالتيو أبزي يوس ETF مشاريع خنا غير كخمي غير كخنزر كله ماتيو جن أكومونيتي إن دحرويس كرأي كالدو كسب كندي ديفيدند كن غفلة ديفيدند يه أبي ولا بقول تحديد كيا كندي ديفيدند خفيف كتحديد كيا أوتوماتيك لهم زال كاي الشرط غير كاتر إن تبني يوم هنا تكابتي أبنت كم نتكذر هو سي أبتي يوس ETF فتيشة جن أكومونيتي إن دحرو خينو تر إني كالن كسب كندي كن غفلة ماتيو نايمني خادي اللي هنيركا نابنت كابتن ETF E-share core S&P 500 نا أوروبا UCI ETF بالله أوه عند خبأتن ماتيو أوكي شير قبل كارسكري شيء كلن ETF كلن يخفلا ما لا تكونن فوتو ذلك سكرين شير كوين الله تزيد قال هو يرى اوكي سو حجي ابي عملت له زياد فلتها هذه جست ETF تبل ناي من دلي خنا ابنت ناي تصحيح تزلا E-share core S&P 500 اوكي بلاك روك مالتي زي حجي زي حجي ديفيدند تتبقى اكوميليت يزقدر اي رأيت كان هنا ازير اني جن ديفيدند كندا كم تخفل سي اي رأيت لنا
اوكي ستوك اكسشينج كله تي عبيتها كندي كله ريات نجاتي ديفيدند تخفلو جنا يا ريتنا ديفيدند تخوف لي رأيت كانو ديستريبيوشن اندحر خينو يرأيك كندي ميتات كم تخفل جلا اوزيكو اوتوماتيك بعلم تلزغزو ويم حجي اوكي او حجي افت مرجعات قديمكم تريو لكم قال مشيت كان حجي نعمل كتاب كندي كم زخفلا او وزح اكو ماتي ديفيدند يلد يل كان تصيف كحدي سلستن 78 سنتيميرات بلن حجينا باوند سلازخونه يبزي راح بجوجل تاع صحيفه ديفيدند يل تاع صحيفه ويكا SMP 500 VO on dancer اوكي شارجن يرأي لنا اوكي شاير انا مش اوكي حجي صاحب متكزوز لك السات مرص ازلخا ناي متى مسيلكا زي حكيلو معرين يا زبالكا ETF سلستغير تامبر ولا حنت في اللي بلا ما بزلاتك حاجه تخفله حدا نطلع 500 وتخفل يا مالتي اوكي حدا بحمشة هو انت صحيفه انا نتا سما صحيفه ديفيدند اللي تراي اللي صحيفه وسخلا مالت ديفيدند اللي خاصه زلا اوكي صبت رديت كم سال سيت حصر بلا حزك له اتي امرارص ناي او ستوك نمرص كلنا مالتي استفال عينت نمرص مش حجي كابتي امرارص اجن كلتا عين حدا عينت كنسن كنمرصن صبوله ويس كابتن حدا عينت حنتي كم نعمل حجي ابناي تكنولوجي كم C3 كم ما PLTR مش الله حدا عينتين تدي تلاقيات ناي تكنولوجي ساتفا ناي AI artificial intelligence حجي كلتين حدا عينت كنسن كلتين كنوافر صبوري ويس كلتين تتصبقت حنت مساعد حايش كاب كلتين تتصبقت انت فليت كيا صبو انت فليت كيا ايجن امبر ملء بملء تفلط مالتها يكون اوكي جن كاب كلتين كاب مساعد جن حنت خاباتن وسيت كاس كالي خام مزناق يحيش هو اوكي مزناق يحيش يبل انا باي زي حجي كاب سلام سب فايل خلي خمس بلكو بحث الشاغل كاب نابنت تالنا جما نايك اديداس قالت جزء حنتي نايك جزيكا حنت خافلي زبلت وي مغبت جزء وي قالت جزء تجنزب مالتي سو بعينكم يزر يعني يزانق الله اوكي هكا كسب تزغبر كلنا كله بتاعم هنا مسكن ولا تمرتي كله نكاتات لينا بتاعم يغنيلنا ماشي تانكي انا هم مسكن ريام صبا تانكي باي اوكي محاريت دنسي كفتك ويخفت اوكي كفيت جاز اوكي سلام برهيم انا قحت دليل اللغة اب كندا اندي دامت اجز اونلاين بروكريج كميتريو اونلاين بروكريج مالت اذا احنا نزاربول زلنا نسخي ستوك تجوزلن كتشطلن مالت اندي حجي اونلاين بروكريج بوزيح نزلوا بوزحاتنا ابنات حجي بوزح نطقص احنا على الفانغارد على تريدينج 1 تو يو كي كنطقص هنا نسن حجي كلهم اونلاين بروكريج اوكي وي اونلاين بلاتفورم وي بروكر استفرع لي سمكن هبن خينا قند سرحن جن ستوك مغزاءن مشاط نتقملن ينزخونا زلوا مالت كم دلال خونن يغلغلنا له بزي نسن نسخت غزي تخلني ستوك مالتي اجي ابزنا كوست تريد بهالالو نستوك ماركت شور كتوافرلو تفلوت مالتيو هو اجي مانجمنت في عمتاو تخفلو قالو هو حجت اونلاين بروكريج بعلخا تغزنت شيء انت زي كوينكا بعلو تنات كاريس كتات مسحابكايو بعلو زغبرلكا انت خوينو انت يصقم علو ولا حنت تصقم يبلو يسامو بمول افلوت اصل زي بالكا خنا عمرت اللي تبلا زلخا بس حق زي
ሰብ ኣይኮነን ዝመርፀልኩ ዘሎ ማሽን ዝመርፀልኩ ዘሎ ዝበዝሐ ግዜ ማለት እዩ ሕጂ ንስኽ ብዝሃብኪ ሓበሬታ ናትክ ሪስክ ቶለራንስ ን10 ዓመታት ተፀቢቕዮ ንስኽ ሪስክ ዘይትወስዱ ትኾንኪ ንኣብነት 2 ካብ 5 ኮይኑ ናትክ ሪስክ ቶለራንስ ዝበዝሐ ግዜ ኣብ ምንታይ ክብሉ ኸዮም ኣብቲ ትሑት ሪስክ ትሑት ውፅኢት ዘለዎም ከዋፍሩልክ ማለት እዩ ትሑት ሪስክ ትሑት ውፅኢት ክም ከለኹ ንኣብነት 5% ጥራይ መክሰብ ትኸስብሉ ትኾንኪ ንሶም ከዓ ገንዘብ ከኽፍሉ ኸዮም ሚተገብረካ ሓንሳብ ንሶም ከዓ ገንዘብ ከኽፍሉ ኸዮም ከም ዝበልክዮ 1% 2% ዘኽፍሉክ እንትኾይኖም ከባቢ 2-3% ጥራይ ትኸስብለኹ ማለት ስለዚ መክሰብ ናትክስ ይትሕት ኣሎ ማለት እዩ ተረዲእከኒ እንትኾንኪ ድምፂ ከፊት ክትዛረብ ትኽእል ኢኻ ሶሪ እንታይ ፀገም ኣሎ ዝበልክን ዘይትፈልጥ ኮይንካ ብኡ ክትጅምር ትኽእል ኢኻ እቲ ዝበለፀ ግን ባዕልኻ ክትገዝእን ክትሸይጥን ከለኻ እዩ ፅቡቅ ዝኾነ ውፅኢት ከተምፅኣሉ ትኽእል ልክዕ ከምዚ ናይ ታክስ ጌርና ንሕሰቦ ብዙሕ ታክስ ትኸፍል እንተሃለኻ ኣታዊኻ ይቐነስ ኣሎ ስለዚ ንዕኦም ፊ ወይ ክፍሊት ትኸፍሎም እንተሃለኻ ኣታዊኻ ይቐነስ ኣሎ ማለት እዩ ስለዚ ኣብቲ ናይ ምኽፋል ባዕልኻ ክትመርፅ ክትሸይጥ ከለኻ ከም ዝበልክ ኮስትሬት ባዕልኻ ክትገዝእን ክትሸይጥን ትኽእል ኢኻ ስለዚ ኣብኡ ብምጥቃም ባዕልኻ ክትቆፃፀር ትኽእል ኢኻ ምሮ ርድኢት እንተጌርካ ናይ ስቶክ ማርኬት ማለት እዩ ባዕልኻ ክትገዝእን ክሸይጥን ከለኻ ማናጅመንት ፊ ትኸፍል ዲኻ ወላስ ናፃ እዩ ናይ እዚኣ ዝበልክኒ ኮስትሬት እኳ ሙሉእ ብሙሉእ ኣይፈልጠን እንዴ ምክንያቱ ዓይነ ንጥቀም ኣለና ኣብዚ ዝበዝሐ ንጥቀመሉ ኣብዚ ግዜ እዚ ነፃ ኣሎ ኣብዚ ዓዲ ኣብ ዩኬ ይኹን ኣብ ንኣብነት በዓል ኣሜሪካ ፍሪ ኣሎ እዚኦም ሮቢን ሁድ ዝበሃሉ ካብ ዝመፁ ዝበዝሐ ነገራት ፍሪ ኮይኑ ንሕና ፊ ኣይንኸፍልና ማለት እዩ ኣብኡ እንታይ ክትከፍል ትኽእል ኢኻ ንኣብነት ናይ ዩኤስኤ ካምፓኒ ተስላ ትገዝእ ታሪኺ ብዶላር ናይ ዩኤስኤ ዶላር ስለ ዘሎ ናብቲ ናይ ካናዳን ዶላር ንኽይርዎ ከለዉ ሜይቢ 0.1% ገለ ክኽፍሉ ይኽእሉ እዮም ስለዚ ካብ ብሮከሬጅ ናብ ብሮከሬጅ ክፈላለ ይኽእል ናይታ ዝበልክያ ኮስትሬት ግን ሙሉእ ሓበሬታ ክበክል ይክእልኒ ግን ቀሊል እዩ ሪሰርች ንክትገብሮ ኦኬ ኣብ ዝበልክያ ኣብ ናይ ካናዳ እዚ ክትብሎ ፀናሕካ ክንጥቀመሉ ንኽእል ዲና ወላስ ኣብ ዩኬ ጥራይ ድሰርሕ ኣየነይቲ እዚ ባዕልኻ ብናፃ ክትገብሮ ትኽእል ማናጅመንት ፊ ደይብሉ ክትገብሮ ትኽእል ኢኻ ኮስትሬት ዝዓበየ እዩ ስፎር ሪዝን ዝዓበየ ኮይኑስ ዝበለፀ እዩ ማለት እዩ ኣብኡ ያ ንሳ ነታ ካልኦታ ኣይፈልጥክዋን ኣለኹ እምበር ዳርጋ ክልቲአን ዘለዋ ብሉፃት እቲ ሓንቲ ኮስትሬት እታ ካልኦታ ግን ስማ ክበክ ይክእልኒ ኦኬ ከም ካልኦት ሕቶይ ሕፅር ኣቢለ ከምዚ ምሽ ካምፓኒታት ኣለው ሕጂ ዝተፈላለዩ ካምፓኒታት ልክዕ ከምዚ ባንክ ክትህቦም ከለካ ገለ ፐርሰንተጅ ወሲዶም ዘዋፍሩልካ ካምፓኒታት ካለው ከምኡ ገለ ፐርሰንት እንዳቆረፁ ዘዋፍሩልካ እንታይ ኣድቫይስ ኣለካ ኣብዚ ፅቡቅ ኢለ ትብል ናትካ ሓሳብ እየ ክሰምዕ ደልየ ናተይ ሓሳብ ከምዚ ሕጂ ክበክ ፀንሑ ናተይ እየ ክገልፃ ፀኒሐ ወላትዮም ባዕሎም ማሽን ትግዛእልካ ወይ ንዕኦም ማኔጅመንት ትኸፍልዮም እንተሃሊኺ ከመይ ትኾን ኣላ መሲልካ ኣብ ዝሓለፉላ መግለፂ ሂበ ነይረ ኣነ ኣብ ሎንደን ይቕመጥ ማንቸስተር ዝበዝሕኩም ትፈልጥዎ ትኽእልኩም ምስ ኩዕሶ ዝተተሓዘ ናብ ማንቸስተር ክኸይድ እንተደልየ ታክሲ ድራይቨር ይቆፅር ኣለኹ ማለት እዩ ኦኬ ብታክሲ ንታክሲ ይኸፍሉ ኣለኹ ኣብ ሰሓን ንኽብሎ ብዙሕ ገንዘብ ክኸፍል እየ ማለት እዩ ኣነ ሓቂዶ ኮይን እንተኸይደ ወይ ገለ ግን ትሑት ዝኾነ ገንዘብ ክኸፍል ኣለኹ ስለዚ ካብቲ ናተይ ሃብቲ ይቕነስ ኣሎ ማለት ስለዚ እዚ ትብሎ ዘለኺ ሙቹዋል ፋንድ ትጥቀም ኣለኻ ማለት እንዲ ንዕኦም ዘኸፍሉኻ ንኣብነት 2% እንተኮይኑ ብጣዕሚ ብዙሕ እዩ ኦኬ እቲ መክሰብ ዘምፅሉ ክኸዳ ክንደይ ሚእታዊት ይኸውን ብዘይገድስ ንስኺ ክሰብ ክሰር እኮ ናይ ግድን ክትከፍሉ እዮም ዘለካ ንዕኦም ንሶም ክኸፈሉ እዮም ስርሖም ክሰርሑ ግን ኣነ ዝመርፅ ባዕልኻ ንእሽተይ ፍልጠት ትምህርቲ እዛ ምሂርናያ ዘለና ወሲድካ ኢንቨስት ክትገብር ይመርፅ ኣነ ባዕለይ ማለት እዩ ኦፍኮርስ ነው ፋይናንሻል ኣድቫይስ ዘይኮኑ ኦኬ ቴንክ ዩ እሺ ታንኪ ማህሪት ታንኪ ምምፃእኪ እሺ ኤፍሬም ሰላም ብርሃን ሓዊ ስማዕ ኣለኹ ደ ድምፂ ትሕት ኢልካ ንእሽተይ ሕጂ ኸ መጀመርታቲ ትህቦ ዘለኹም ትምህርቲ ብጣዕሚ ኢና ነመስግን ሄድፎን ገለ ጌርካ ኣለካ ዲኻ የቕለታ ሕጂ ትስማዕ ኣሎ ዶ እስከ ተዛረብ ቀፅል እስከ መጀመርታቲ ትህቡና ዘለኹም ትምህርቲ ብጣዕሚ እንዳመስገንና ኢና ታንኪ ኣነ ከማን ይመስግን ኤፍሬም ኣነ ካሕቲ ደልየ ዘለኹ ሲ ቁርብተይ ተኣፍልጦና ትሕቲ ኢሉ ስለ ዝኾነ ከምዚ
ዓለም ለኻዊ ኢንቨስት ትገብረሉ ንኣብነት ናይ ዓዲ እንግሊዝ ናይ ጀርመን ገለልካ ክትፈላለዩ ፀኒሖሞ ንዝኾነ ገደብ ዘይብሉ ዝኾነ ሰብ ከዋፍረሉ ዝኽእል ኣፕሊኬሽናት ገለ ኣሎ ዶ? እወ ግን ንኣብነት ኢንተራክቲቭ ብሮከር ዝበሃል ኣበይ ከም ዘለካ ኤፍሬም? ኣብ ጀርመን። ኣብ ጀርመን ብራቮ። ኣብ ጀርመን ኣለኻ ንዓኻፈላለዩ ኢንተርናሽናል ክንጥቀም ንኽእል ኢና ኩልና ኢንተራክቲቭ ብሮከር ዝበሃል ግን ኣነ ኣብኡ ኢንቨስት ገብር ኣይደልኒ ምክንያቱ ኣብኡ ኢንቨስት ገይረ ታክስ ክኸፍለሉ እየ ማለት እዩ ፍሪ ታክስ ከለኒ ስለምንታይ ሞት ናይ ኢንተርናሽናል ኢንቨስት ክገብር ብኸምኡ እየ ኸ ንናቱ ዓድታት ተምፅእ ዘለኹ ትጥቀመሉ ብሮከር ዝህቡኻ ፍሉይ እዩ ኣብዚ ዓዲ ሕጂ ትሬዲንግ ዋንቱን ቫንጋርድን ኣሎ ኢላ ሓትያትና ፅኒሓ መሲ ዝክራ ዶ ትኾን? ንደቅና ኣብ ትሬዲንግ ዋንት ከነዋፍረሎም ኣይንኽእል ኢና ኣብ ቫንጋርድ ግን ከነዋፍረሎም ንኽእል ኢና ቫንጋርድ ንስኻ ሕጂ ኣብ ጀርመን ኮንካ ክትጥቀመሉ ትኽእል ኢኻ ኣነ ኣብዚ ኢንተራክቲቭ ብሮከር ከዓ ንወደይ ከዋፍረሉ ይክእልኒ ሕጂ ሒዝካ ንዶ ኣሸጋሪ እዩ ናይ ታክስ ኮምፕሊኬትድ ንናቱ ሕጊ እዩ ዘለዎ ኩሉ ዓድታት ማለት እዩ ወላ ካብ ኣብ ሓንቲ ሃገር ክንሳ ካብ ከተማ ናብ ከተማ በበይኑ ሕጊ እዩ ዘለዎ ሕጂ ኣብ ጀርመን ኮይና ኣብቲ ናይ ዓዲ እንግሊዝ ከዋፍራ ይክእልኒ ናይ ዓዲ እንግሊዝ ብሮከረጅ ክትጥቀም ከመይ ማለት ሜቢ ዘይተረዳእኩ ከይኮን ክትጥቀም ትኽእል ኢኻ ናይ ዓዲ እንግሊዝ ኦፍ ኮርስ ክትገዝእ ትኽእል ኢኻ ናይ ዓዲ እንግሊዝ ስቶክ ተደሊኻ ወይ ከዓ ትሬዲንግ ዋንቱ ክትጥቀም ትኽእል ኢኻ ታሕና ንጥቀመላ ማለት እዩ ከምቲ ንዓና ጥቕሚ ዘለና ግን ጥቕሚ ክህልወካ ኣይክእልኒ ንስኻ ታክስ ማለት እዩ ነቲ ቀረፅ ክምፅእ ከሎ እምበር ጀርመን ኣለካ ኤኒዌይ ናይ ኢቶሮ ናይ ትሬዲንግ ዋንቱን ይሂር ኣለኹ እዚ ንዓይ እንተሪኢኻ ኩሉ ንዓኻ ማዕረ እዩ ዝበልፅ የብልካን ወላ ኣብ ጀርመን እዩ ኦኬ ኣነሊ ሰይኻ ሕትደለ እሺ ናይ ኢቶሮ ናይ ትሬዲንግ ዋንቱን ክልተ ቪድዮ ኣትየ ስለ ዘለኹ ሜቢ ካብ ክልቲአን ሓንቲ ተሪኢኻ እስቲ ጀርመን ክትጥቀመሉ ትኽእል ኢኻ ሽግር የለን ርኤ ኣለኹ ቆርብተይቲ እንግሊሽ ከዓ ስለ ዝሓፅረና ናይዚ ዓድኻ ብርታዒ ድዩ ግን ድሓን ክፍትር ኢና ኩሉ ላንጎጅ ኣሎ ክትቅይሮ ትኽእል ኢኻ ፀገም የለን ብዝኾነ ግን ብትግርኛ نا تقرينيا سيلن جرمن نا جرمن دشكا بكم خالدي برتعيدي እቲ ናይ ዝዓበ نا جرمن حق حساب قم متى تكون صنيحه ابزلنا يا بوتاس ቋንቋ ነው ሁሉ እኔ ያለ ጥሪ ሐሲበ ሐራ ይቀንል እሺ ታንኪ ሰላም ሰምሃር ሰምሃር ድምፂ ከፍተክ ይባላል እሺ ሶሪ ኦኬ ሰላም መጀመርታ ብልብና መስግን ታንኪ በስ ገብረና ለኻ ሁሉ ነገር ጅንታይ ዲዩ حتى ካለ ብሪን ኣብ ሰርች ምሽ ክገብር ደሊ ኣብ ጉግል ኣቴ ኣብ ቤልጅየም የዝቕመጥ ኣነ ሕጂ ኣበናይ ትዝሓሸ ለምሽኣት ሕጂ ዝኾነ ምስኣተ ካብቲ ጉግል ኣብቲ ስቶክ ማርኬት ኦፕን አን አካውንት ገለብለካ ሞ ሕጂ ዝኾነ ሪስክ ከይምፃለ ያፍትና ቴክስታይሲ ኣፍትና ቴ አካውንት ይብል ማለት እዩ ናቱ ዲፕሊስ ኣፍልጦ የብለይ ናፍቲ ስቶክ ማርኬት ሕጂ ካብዝናትኩም ብኦንላይን የድመሃሮ ደለኹ ጽቡቅ ሕጂስ ከመይ እንድሕር ኣብቲ ሊንክ ናይቲ ስቶክ ማርኬት ኣቲና ኦፕን ጌርና ኣካውንት ከፊትና ናቶም ረክንና ኦፕን ናፍቲ ቁፅርናት ናቲ ናይ ባንክ ካርድ ሓድሽ ክፈት ገለብለካ እንዲ ሕጂ ኣብስ ዝኾነ ካፍትነትና ኣብ ባንክና ዘሎ ገንዘብ ሲ ክስታይ ከምፃና ክእሎ ማለት ኣብ ጉግል ረኺበ ኢልካ ዝኾነ ገንዘብ እኳ ይሕለፍን እንዲ ዝኾነ ብሮከር ይጥቀም ዝኩሉ ፅቡቅ ኣሎ ብዙሕ ሕማቃት ከዓ ክህሉ ክእል ሕጂ ካብዘን ዝተማሃና ምስ በልጅሚ ዘለኺ በዓል ኢቶሮ ክትጥቀም ትኽእል ኢኺ ኣብኡ ሂንክ ሕጂ እቲ ሪሰርች ዝገበርክን ተወሰኽናተን ከዓ ሪሰርች ክትገብር ለኪ ኦኬ وحجي تين بيست للو أبزي بيلجيم سي KBC بانك كي مالتي KBC بانك لوت علو ولا زي ناي ريال استيتون علو كم حجي أو أبتي بانك خير كا بأكل مو دوي حيش ولا خمس بأونلاين بعد خمخفات ناتهم ويب سايت كيف تقبلي تخليها البنك تخيلكي اوف كورس بزح كفلو خولي فليت كين تخيلكي ግን ጸገም የለም ኩሉ ሓደ እዩ ታ ባንክ ንሳንት ኮይና ማለት اوت بانك داني نسي ابزي هيد اوفيس افت براسلس نيدبل ግን ابز ጨንፈራት ዘሎ ኣብ ሆይድካ ኢንቨስት ገበር ደሊ ቴሌካምሲ ዝበለፀት ሕጂ ናው ኸይድ ኮይኑ ተጠራጠረ ትኾንክ ማለት ናትኩም ዌብሳይት ከምዚ ኣፕላይ ሶሪ
ناتي ساين أو كجبر دليل ويكا أكاونت خوص دليس ناتكم ويب سايت حاوني انتلكيوم أو تخيلك جيجا خونا كني والحين سلام يقول حجي او كاتب اونلاين او هل خفت جوجل سيرش غير كذا حاشيه الكاتب بلسي او حجي نزل لهم بزحت لينك صدر كامو دخل ነገር ስለዝስራ ኣብ ገንዘብ ካብ ባንኮም ኣካውንት ገለ ስለዝፈልጥ የበهم ሽርክኸውን ደሊ شوريا زبزح እኳ ሰብ ዝስደደሎም ገለ እምበር ንኣብነት ኣብ ጉግል ከይደ ቀዳመይቲ ንኣብነት ምን ኢልክኒ ሞ ባንክ እወስ ኣቤት ባንክ ምን ኢልክኒ ዓይነት ባንክ KBC ኦኬ نمزالك KBC يا زيارة يا كوريكت يا إذا كنت جاي تخليني خي kbc.com عبد لك حبريت أنا عطو ما سي ولا حنت زجاجي بالكن عبد جوجل كدام يتمثل كي صورة ديناتهم حبيت كامبان تزخون كالخ مزايك إني سالساي زي اختصر على كل زي kbc.com تقولين حجي most of the time جيجا خونك إني مالت نيتم حبيت كامبان تقولين عبد التسلا فيلس كالخ مزايك عليك إني أكلميت ترديكني ولا حاجة تسلا ولا عندي جن أبتحتكال بروكريج دلوا مثلا تلاقي بحفش عايز بزرق خون سرت خد قبل خلص على جوجل أنت تسحب كاس قدامي أخذ مسألة كنا مبالي عارفهم إذا خير تبيني كنت استوعب الله الحين أوكي thank you ماشي thank you سمهر يعني thank you دمي حطيت إن أب ETF physical replication full replication sampling optimize physical replication full replication كون تلقفها مالتني كم تعلكم اللي نخلهم نسوي حوار شيء قبل لكم sampling عم عينت بروكر يخالف رفيقات نقرن sampling optimized sampling اوكي I think مسحت لنا حساب حجي thank you I think مني حد كان موسى شير قبل كم سكرين انت هاي لخمس صحف تراي قبل الكم هنياتو بوز كستا قبل نير ولا انا نزيل حجي صحاب كاني اب سريع كانت هاي الصحيفه زين ذهب كانت راي اوريدي ابلتينا شات جي بي تي صحيفه تمثل اللين لا امتيات لا ETF exchange transfer can be different methods for replicating the performance of their underlying asset so the S&P 500 كن بالكنا نابنت نبقى مثلا 500 عبيت كامبانيات يعني اندكس مالت انفست تقبرلو اي تقني خاب وينا نوعو بن ريبليكيت زغبرن تقوين وي كا زتقوي مالت وحنت كيكودلس لك عم حتى 500 كامباني تادين حتى انفست قبل زلخ ETF كا 500 كهلو كا خلو نمبالي قلنا حنكم بالك اجي سمر نخبرك primary method used for physical application each method has advantages and disadvantages and the choice of method depends on factors like the index being tracked and cost consideration okay تخفل زلها كفليت قال ايه زوسنو قداميتي physical replication كلن مالتي all the securities بتاع تبلا زلها index نزارة ولا زلها كلن زيتك انت خوينن of course physical تباهي له نعمل S&P بتاعت لنا ولا سا 500 تتقال تخوينا تان بلازلنا 500 تتقال لا مالتها فيزيكال بلازلنا فيزيكال ريبليكيشن بلازلنا full replication subject of physical application involves holding all the securities in the index without exception زخونه في اللي جابلو زخونه tracking error كلي كلمي ابو قانا بنت 5% تخسيبات 5% ولا حد ولا 0 حدا في اللي قال يقولون مالتي كلن زي كون زي اخا قال كفال كابتي اندكس كتحز كلا مالتي سامبلينج كان قال كفال ناتو حز كله
they believe will closely حجي إذا sampling بزلوا صبغت يعني أنا بعد صبغ غير سايقبرن يرد sampling كل كلنا حجي ملو بملو mirror زي كوناتي index نلوزلنا زي كونا زتوكو أورو انتي دا تمساسا لنا تاعي إلهم كحزوا خلوا مالتي نعملتي بكان صنيع كان نايك توافر تصنيعكاس أديداس تمساسا لنا تاعي كتوافر كلها هذا عينته مالتي when it comes to index up ناي ETF كتوافر كلها تم عبيت يوم زتوكو ملو تيم بعد الفانغارد غير نزارك صنحنا سابس خا كفلا لغري تي was it of course optimized more sophisticated from sampling the process using mathematical algorithm to select the subject of secrets زخ algorithm بعلم زتقوملو خوينو to replicate the index performance and close the possible sampling can be cost effective enough when used for index with a large number of secrets however maybe still smaller okay so I hope نشتي very happy كاتكون كده جمال كابزي نبعلي بوز مالستي سمت رايد فلتنيرة موسى أتي الله حكي نات كانتو كالي أزخون دل بريناتي اللخو أوكي حتى هو تن إتي فيزيكال ريبليكيشنز بالك حجي ملو بملو نتهز بالتا مالتي أوكي ريبليكيشن تماساسال إزخون دلو فيزيكال نتي فول تي سامبلينج زخون دلو جن exactly ملو بملو أيقونة ميرر تقبله جن تماساسال لهم زمرتوان عبنت حموش مئتي تقوينا S&P 500 4 مئتي كابن كامباين تازلوا فيليا بيلو S&P 500 ياخذ له خلو السامبلين يخون له زي اوبتمايز بهذا لها كم حجي كجلت اصنعكم بنتاي بالالغوريزم تسرح كوست افكتيف يخون له سو سب حجي سبا يكون ريبليكيت يقبر زلو انتاي الالغوريزم ماشين بعلم مالتي بعلم تاي بروجرام دي يقبروا له 50 شات جي بي تي ريسيرش يقبر لا اصنعكم اوكي نشي بري هذا تكون ام قاعد مني فلتني very interesting عبي ETF كوافر إلى ناينوي حمساتكو زي سلسة عينت أمثيل لي بناي كوانكو ناي سويسرلاند ونقرب كيدا يرى مصحف عم بيبيو حجز تفلالي مخانو زي تخيل انتهر كونكا مجمريا خان تقوينوسي أبت فيزيكال زبل زول فول فيزيكال زبل زول أو انت وافر كاي حيش مونيات بمولوتو أو زولو ترناف ناي حامش تميتين بلنزلنا بتأمرن ينحيزن زولو عزبل بتقام كامسيني جن ملو كاتوني كعلن بتحافشاوي اتخالو جن كم زبل كايو مالتيو حجد زحشش مسين اللي بقام كها مسخلها صندوقيو زات وكا يبر هالكول تعو حجي ترانسليت راجيري امبرو حانتي ابا خلو خدحان قدام ايتن كيف كان دخا ابي تورو يوافر نير اللخون حجي تورو جن طرحتن نايشتو كمبر كم بعال ETF زعم مثلا كنجزء عين خلنا أبزي أوروبا خوينا أبزي سويسرلاند خوينا أنا هجي ويكاب بغت أنا بي يحلفني نابتي CDF يحلفني حدك زي أمتي خيان يركا بتنات كام سرت مساعته خو تحقنا يجي زلنا يعدي ETF كجزء عنا أيك لنيو CF دنت زي كوينو ريايو مالتي يا كامباني كتفت لك كابتي just ETF كير كاري خيرو وبتنس خازرا خانسي كيد أوتي خان يركا فيديو سريح خان يركا حجي أبتناي جاست ETF كيده إتاناتا كوب جيرو سيديا بقطع حرنا بيت ملسني نابتو CDF تملسني نابتو CF تملسني بديحرو كيده جن سيرش مسجبوركو أعرف كدلنا ني تحق عتينو زلواس كم زيف كدلنا نجيرنا مالك دقيم كخا خالق زيد حنتريات رأيا نخال أبزي كما خا فيديو سرحنا يوتيوب توكي سينيره نسون سيرش جيرو كم زي حلفانا مسايا سويسرلاند يزقمت حلفانا كم زخنا رجاجيسو لايك عملتي اوكي انترستين نيجر ناتكم تراين برا كال جن ري لوخ بزحات حقسكم على بعض كالنا مع جرماني كال اولا ناي سويسرلاند رايا انا سويسرلاند يزقمت بناي سويسرلاند يريا اوكي ابتريدينج تو انت فتنا ابتريدينج تو انت جن على ناقدن كلي معناته على عسمر بايتين كفتينو ما يرو اوكي حجي حنتنا موداتا حجيتنا اي طرق غودفوي لتجنزب الشيطان جن زحر ثلاثه معالتي زمت حجتنا يوعل كيف رسكو او خلو خيد خلو ولا اسكمزي وعلنا يمفراس صحف كجبرالني صحفالني اي نورمال ولا حنت لن تعصوت خليها بقى جنزب ياوتيس سويله خوصالني سكم يبلو وانت ولا نتي يترها بلو تدبان تعصوا لك طلال نتي يترها
تزي كوينو مالت عمل يتتقم قالو تخفيت انت صنيحه و 10 قرش اليوم قد اخفلها كل يوم ስለዚ ገንዘብ ይወጥ ሁሉ ከመይ ገይሮም ይኽፍሉኒ ገንዘብ የብሉን ማለት እዩ ገንዘብ የብሉ هو somehow ግን ዕፃው አይጽላእኒ maybe ኣብ ቀጻለ ክትጥቀመሉ ድሕሪ 5 ዓመት ወይ ገለ ተቢልካ ሕጂ ካብ ከጉድልካ ክእል እዮም inactivity fee ዝበሃል ንሱ ዘይተዓፀው ማለት ነው ዕፃው I think ቀሊል exactly ሲኒያ እንዳለ ንዓ ሲኒያ እጂ ኖርማል ከምዚ ናይ ኢሜይል ወፂኻ ፀኒሕካ ክትኣቱ ከለካ ኣብ ታሕቲ ሪእዮ ግን ንሱ ከምዚ ትክክል ኮይኑ ኣይተረዳእንን ሓደ ነገር ስራሕ ኣቲኻስ ካብ ስራሕ ክትወፅእ ከለካ ንኣብነት ከምዚ ይወፅእ ኣለኹ ኢልካ ናይ ፅሑፍ ምሽተቱ እዚ ከምኡ ድዩ ንዝብል ይትሕቶይ I know no account close your Etoro account ዝብል ኣሎ ኣብያ ኣለካ መሲልካ كان سلسلة نتبت أو كان هاي تفاكنة نسأجم دلوا سلسلة نتبت مالتي قبل نتي نابنت ريوارد إيكونومي ناي كله زمت على كتصحفات مسلم كذا لو أو مسكتك أبي كده مسكت setting كده زيادة إنه وصل اللمبر يا ريت أخوات setting كده كأكاونت بلالو هو الله مود ده تاخذ شو close your account Etoro account بلالو بعت ودا هو تودا close تيل كده تعسي خير لها مالتي هو ريا هجنا طرح أنا خمسي exit وسع طرح تردياتني no close مالت already account خب تعسوا لها مالتي اوكي برين تانكس كبرتي يغني لنا كبرتي هابا سلام برهانه اعطيك الله برهين اوكي سلام دمسني شيء تحت كلها مثلني اوكي أي سمعك أنا دمسي هلو اوكي طبعا ذهب على قبل استاذ جبريل دون بس لذاته هو ذهب ملي ساخنا تحطوا من تحلفات وين تحلفات يا أنا أتأكد أجي ورحوا كنا وافر كلنا بستوك سني دمسك كتشجرني أمس اوكي هيدفون ويقول لك يا هجها سمعك الله هو سمعك لكن يقول لك كسحتي لازم تخطط ولا قوم بيتحطهم مثل ما تحطهم مخالي ده من دورات الله اوكي اوكي ميت ندحر اخو وافر كوينا نابنا سي ورحي نور حجي انا دقملو يترو خوينو اواتي دي خدز زلن ورحي ويس ورحي بعلا كاب اكونت خيد غبره خيد لاتو ورحي سني واغاس فالالي نو كل دي حدا عين واغا نايتي هكذا نايتي تجوز زل خواغا مالدي هو فعلا هو أجا هذا ورا ميت هذا أخو تقينتني كم يخبر رخنا ورا آتي جزء لنويس دايركت أو آتي هاد جزء لك I think أبداري هات اللي على مسلنا تبى خطط سنة خبر هلا ما بقوله تتجاجج إنه أختي جنبه والصغة يتورط تكمل لها ورحي ميتي كتو لها جنزب نابو ميتي يرك على خدمت ولا مقال حتى قبل على قريتها ميتي كوافر انتدليخا نابنا تسلا تجزت لها 150 تقوين علومي صباح كاتيس عن 50 كتكونيا ده صباح 109 تكون تقلع بزي قد واقو فلالي مش تاعتي خليها نسخه انفست قبل الوقت توافر اللي زلها حجي مساعتها مولو يكون كان قد تجزء 100 تزوافر انا 100 تجزء لها ما يكون لما عندي 0.9% ويك 0.9 شير
ናይ ተስላ ክትገዝእ ትኽእል ኢኻ ፅባሕ ከዓ 1.1 ሼር ተስላ ክትገዝእ ትኽእል ኢኻ ፅባሒት ከዓ ፓርሻል ማለት እዩ ምቃል 0.1% ሼር ከዓ ክትገዝእ ትኽእል ኢኻ ናይ ሚእቲስ ከምታ ዝፀንሓታ ክትገዝእ ትኽእል ኢኻ ከም ድሌትካ ማለት እዩ እምበር ኩሉ ግዜ ባዕልካ ኢኻ ትገዝእ እንትሸይጥን ንስኻ እንተዘይገዚእካ እትደልያ ዘለኻ ባዕሎም ክገዝኡልካ ኣይክእሉን እዮም ኣብኡ حسكاني دمزت فيك الله مثلا اوكي هو ترديك الله هو تردي كاري انا حطها هو تبو ترديك هو تحطي ምክንያቱቲ ዋጋስ ፋል ስለዝፈላለየ ታሽ ምየረ ወሳኢኩም ፊዚግራት ካትኾኑ ዋጋ ክፈላለ ክእሊ ብዘይገድስ ፅቡቕ ነገሩ ቀደም ኣይነበረን ወይም ቫንጋርድ ንጥቀም ንኣብነት ሙሉእ ሼር ጥራይን ገዝእ ፍርቂ ትበሃል ኣይትገዝእን ኢኻ ሶ ንኣብነት S&P 500 ሱሳ ቅርሺ እንተኮይና ናይ 100 ግዝእለይ እንተልክያው ናይ ሱሳ ጥራይ ክትገዝኣልካ ተርባዓ ብካሽ ከተፅንሕ እያ ማለት እዩ ሽዑ 100 እንተወሰድካ ሽዑ ናይ 100 ግዝእለይ ተልክያ ክልተ ሼር ግዝእለይ ተልክያ ንኣብነት 120 ሂባ ክትገዝኣልካ ትኽእል 4 ቅርሺ ይፀንሓልካ ስለ ዘሎ ዝበዝሐ ብሮከሬጅ ዝበዓል ኢተሮ ዝበዓል ትሬዲንግ ትዋንት ንብሎ ዘለና ግን ምቃል ሼር ክንገዝእ ስለንኽእል ፀገም የለን ናይ ድሌትና ከም ዝኣዘዝና ክንገዛና ካብ ቅርሺ ክሳብ ድሌትና ገንዘብ ማለት እዩ ኦኬ بريتيا يعني لي قال أباخ الله خاني حدا جزء بزعبا انتهى بينانس سريع خانير كادو فيديو حكي تزيد تلاقي أي سريع خان أوكي أبكالي ريا مالش قال أخونا خليه وبزع كريبتي سريع مساعد أوكي أبين رايش بقى يغني لي سلو كله عبريتها عامل أنا مسجنك تشاو تشاو برهم جد بقى أوكي كم في ماراثون ديجيتال and riot seal كان لها ببيني كم زي نايك and أديداس زلنا نايك نايك أماي أديداس نايك أماي ونايك تراكسوت نايك لون تنقوله لك عزيزين كاتيا AI تخونا لا of course أوش تماتي أنا ناتون في اللي كله مغلي ببينهم كامبانيوم جن أب artificial intelligence زصور حيهم كلتي يوم مالتي so artificial intelligence كوسخ كله جنزبو كلتي أنا كوسخة رايتن زيا ماران واقع كوسخين زبا I think موسي أدي خنير كامسلن ودي كله إفهمون أوكي I think نوح سنحنا أحوات يغريتا سلمون I think بزح جزء كومنت جيا كمان تدقفنا إخا نتخنا قلنا أستراليا بزح ريسيرش أقبلكم وحدة تميرم أستراليا زبولو بزح في خاطر ريسيرش زقبرو سعادي يغريتا maybe أمنا كومنت جن كسدلك كفتني تانتي أوبشن جن أبجاناي chat GPT بمقاد أستراليا investment for my child il كانت تصيبك best options for my child ويقال لك تصيبك it's very simple قليلي جن بتعمل تتقبلنا حاجة زنا مسلم كإمزنا يقريته أستراليا بزحت لنا نقاطات اللقاطة مقين so أهوات I think زي تملس حطه اللقلي أبزنا comment بزح يراخون أتينا نعطس لزنبر أتينا نحطس لزنبرنا كسام ودعتا زتخطاتكمني بلبي يمسكنكم تي كله دقف كتقبلوا تقولوا واحد قست اليوم مسحواتكم شير بمقبار انتي بوست نقبر الله يجيركم انت حالفكم قرب انتي اكسبوجر كرك بغدي تي يوتيوب so صاحبي جسانحكم thank you good luck with your investments التي investments توفرناها صبقوا عدل يمني لكم برهم شت برهم عالتي